أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب رفع الناس أيديهم مع الإمام في الاستسقاء. بۇ كىشىلەرنىڭكى كۆتۈرۈشىنىڭكى بابىدۇر، ئۆزلىرىنىڭ قوللىرىنى ئىمام بىلەن ئىستىسقادا. يەنى سۇ تەلەپ قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا قالغان جامائەت ئىمام بىلەن بولغان بولسا، شۇ جامائەت ئىمام بىلەن بىللە قولىنى نېمە قىلىش كېرەك؟ كۆتۈرۈشچۇ كېرەك. مانا بۇ ئىستىسقانىڭكى نېمىسى ئۇ؟ بىر ئادابى دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي. دېدى ئەييۇب ئىبن سۇلايمان، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەبۇ بەكرى ئىبن ئەبى ئۇۋەيس. بۇ ئادەم بولسا سۇلايمان ئىبن بىلالدىن. دېدى بۇ، دېدى يەھيا ئىبن سەئىد. ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئەنەس، كەلدى بىر ئەرابىي ئادەم، بەدۋى ئەھلىدىن. يەنى بەدۋى دېگەن شەھەرنىڭكى سىرتىدىكى، يەنى شۇ كىشىلەردىن بولغان بىر ئەرابىي، بىر كىشىچۇ كەلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ، كەلدى جۈمە كۈنى. جۈمە كۈنى كېلىپ، دېدىكى ئۇ ئادەم، يا رەسۇلۇللا، چارپاي مانا ھېلەك بوپ كەتتى. يەنى ھېلەك بولغىلى قوپتى. مانا بالۋاقا ئۇمۇ ھېلەك بوپ كەتتى. يەنى بۇ يەردە ھەلەكە دېگەن گەپنىڭ ئۆزى بۇ پېئىل مازى. يەنى ھېلەك بوپ بولدى. چارپاي، بالۋاقا ھەممىسى ھېلەك بوپ كەلدى، بوپ كەتتى دەپ، مۇشۇ نېمە قىلىۋاتىدۇ، خەۋەر بېرىۋاتىدۇ. بۇ يەردە ئەمدى يەنى ھېلەك بوپ كەتتى دېگەنلىكنىڭ ئۆزىدىن ھەممىسى ھېلەك بوپ كەتتى دېمەكچى ئەمەس. يەنى ھېلەك بوپ، يەنى رەسمىي ئۆلۈپ كەتتى، يوقاپ كەتتى دېمەكچى ئەمەس. بۇ يەردە نېمە؟ يەنى ئۆلۈپ كېتىشكە، يوقاشقا ئاز قالدى، ھېلەك بولۇشقا دېگەن نېمە بولىدۇ؟ مەنىچۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن كۆتەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئىككى قولىنى، ھالىتىكى دۇئا قىلىدۇ. ۋە كۆتەردى ئىنسانلار ئۆزىنىڭ قولىنى، قوللىرىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىللە كۆتەردى، ھالىتىكى ئۇلىمۇ دۇئا قىلىدۇ، دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق يامغۇر تەلەپ قىلىدىغان ۋاقتى ئۆزىدە ئاللا تائالادىن ياغدۇرۇشنى، مانا ئىمام نېمە قىلىدۇ؟ دۇئا قىلىدۇ. دۇئا قىلغان ۋاقتى ئۆزىدە ئۇنىڭكى ئارقىدا تۇرغان، ئۇنىڭ بىلەن بىللە تۇرغان، مانا ئىمام بىلەن ئۇ جامائەتنىڭكى ئۆزىمۇ نېمە قىلىدۇ؟ مانا قولىنى كۆتۈرۈپ دۇئاچۇ قىلىدۇ، دەيدۇ. دېدى شۇ ئەنەس. ئۇ ۋاقىتتاكى بەز چىقمىدۇق، يەنى، دېدى ئەنەس، چىقمىدۇق بىز مەسچىتتىن ھەتتاكى يامغۇر ياغدۇرۇلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ دۇئا قىپتى، مەسچىت چىقىپ بولغان قەدەر ئاشۇ يامغۇرچۇ يېغىپ كەتتى دەيدۇ. بەز ھەمىشە بولدۇق بىز يامغۇر ياغدۇرۇلىمىز. يەنى بۇ مەجھۇل بۇ. ھەتتاكى بولدى يەنە بىر جۈمە. يەنە بىر جۈمە قەدەر، بۇ جۈمەدىن يەنە بىر جۈمە قەدەر مۇشۇنداق نېمە قىلدۇق؟ يامغۇرچۇ ياغدۇرۇلدۇق. شۇنىڭ بىلەن كەلدى ھېلىقى ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كىرىپ دېدىكى، يا رەسۇلۇللا، بەشىقەل مۇساپىر. يەنى مۇساپىر ئادەم توختاپ قالدى. يەنى كېچىكىپ قالدى. ۋە يول توسۇلۇپ قالدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، دېدى. ئەمدى بۇ ئادەم كېلىپ، ئەسلى بەشىقە يەبشەقۇ دېگەن، ھېلىقى بىر نەرسە ھېلىقى توسۇلۇپ قالغان بولسا، ئۇ ۋاقتىدا كەلمەي، كېچىكىپ، كەينىگە سۈرۈلۈپ كەتكەن بولسا، بۇنى ئەرەبچىدە بەشىقە يەبشەقۇ دەپ نېمە قىلىدۇ، ئاتايدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇساپىر ئادەم كېچىكىپ قالدى. يەنى يامغۇر بەك يېغىپ كېتىپ، يول ھەممىسى، يەنى سۇ مۇشتاق بولغاندىن كېيىن، مەدىنەمگە سىرتتىن كېلىدىغان مۇساپىرلار كېلىدىغان ۋاقتىدا كېچىكىپ كەتتى. ئۇلار مۇشۇ ۋاقىتتا كېلەتتى، مۇشۇ ئۆتۈپ كەتكەن جۈمە كۈنىدىكى جۈمە بىلەن جۈمەنىڭ ئارىلىقىدا. مانا ئۇ چاغدا كەلمەي كېچىكىپ كەتتى. نېمىشقا؟ يامغۇر جىق يېغىپ كېتىپ. ۋە يولنىڭكى ئۆزى مانا توسۇلدى، دەيدۇ. يولنىڭ ئۆزى توسۇلدىكى، مانا كىشىلەرنىڭكى كېلىدىغان، ئۇ يۈزى بۇ يۈزىگە ماڭىدىغان مۇشۇ يولدىن ئىبارەت بولغان نەرسە يامغۇرنىڭكى جىق يېغىشىدىن مۇشۇنداق نېمە قىلىپ كەتتى، توسۇلۇپ كەتتى، دېدى. ئەمدى بۇ ما ھەدىس، مانا ما رىۋايەت قىلغان ما ھەدىسنىڭكى ئۆزى مۇشۇنچىلىك. ئەمدى يول توسۇپ كەتتى دېگەندىكى، ئۇنىڭدىكى باشقا ھەدىسكە سېلىشتۇرۇپ، چۈشەنگەن ۋاقتىمىزدا، يا رەسۇلۇللا، ئاللاغا دۇئا قىلسا، بۇ يامغۇرنىڭكى ئۆزىنى توختاتسۇن بىزدىن، دېدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە، ئاللاھۇممە ھەۋەلەينا ۋە لا ئەلەينا ۋە ئۇنىڭدىن باشقا، ئەلەل ئاكام، ئەلە مەنابىتى شەجەر دېگەنلىدەك مۇشۇنداق دۇئانىچۇ قىلدى. يەنى، بىزنىڭ ئەتراپىمىز، بىزگە چۈشۈرمەي، مانا بىزنىڭكى ئەتراپىمىزغا ياغدۇرسا بۇ يامغۇرنى دېدى. شۇنىڭ بىلەن دەرھال، مانا باشقا ھەدىسكە ئاساسەن نېمە قىلدى؟ يامغۇر توختاپ، شۇنىڭ بىلەن قۇياشنىڭكى نۇرىنىڭ تەھتىچۇ مېڭىپ كەتتى. مەسچىت چىقىپ بولغۇچە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلغان بۇ دۇئاسىنىڭكى ئۆزى ناھايىتى بەك ئىتتىك، نېمە بولغان، ئىجابەتچۇ بولدى يەنى. دەرھال. ۋە دېدى ئۇۋەيس، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مۇھەممەد بىن جەپەر، مۇھەممەد بولسا يەھيا بىن سەئىد ۋە شەرىكتىن رىۋايەت قىلىدۇ. ئاڭلىدى بۇ ئىككىيلەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆتەرگەن ئىدى ئۆزىنىڭ ئىككى قولىنى، ھەتتاكى مېنى كۆرگەن ئىدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مېنى ئىككى قولتۇقىنىڭكى ئاقلىقىنى نېمە قىلغان ئىدىم، كۆرگەنچۇ ئىدىم. ئاقلىقى كۆتەرگەن، كۆرگەن قەدەر مۇشۇنىڭ ناھايىتى، نېمە قىلغان، دۇئانى ئاشۇنداقچۇ قىلغانتى دەپ، مېنى مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. شۇڭا ئىستىسقادا قىلىنغان دۇئانىڭكى شەكلى قالغان نورمال قىلىنغان دۇئاغا نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. قانداق قىلىدۇ؟ ئۇ دۇئانىڭ ئۆزىدە ئىمام ۋە جامائەتنىڭ ئۆزى رەسمىي قولىنى ئېگىز بېشىدىن ئۈستۈن كۆتۈرۈپ، مۇشۇ قولتۇقى خەق كۆرۈنگۈدەك دەرىجىدە ئاشتاق كۆتۈرۈپ نېمە قىلىدۇ؟ دۇئا قىلىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ دېگەن گەپ دۇئانىڭكى ئۆزى رەسمىي تەزەررۇ ۋە خۇشۇ بىلەن، رەسمىي ئاللاغا يالۋۇرۇپ، ئاللاغا بېقىنىپ، مەن ئاللاغا رەسمىي ئىلتىجا قىلىپ، پۈتۈن ۋۇجۇدى بىلەن رەسمىي ئاشۇ يامغۇرنى ئاشتاقچۇ رەسمىي بىر شەكىلدە تەلەپ قىلىش كېرەك. بۇ نېمە ئۇ؟ ئىستىسقانىڭكى بىر نېمىسى، ئادابى. مانا مۇشۇنداق قىلغان ۋاقىت ئۆزىدە دۇئا نېمە؟ ئۇ ئىجابەت. يا بولمىسا شۇ باشقا ۋاقىت ئۆزىدە ئۇچان ئۆزى قىسىم بولىدۇ. باشقا ۋاقىتتا قىلغان دۇئا، ئىستىسقانىڭ دۇئاسى ئوخشىمايدۇ. چۈنكى ئۇ رەسمىي ئىجابەت بولسۇن دەپ ئىنسانلارنىڭ ئۆزى ۋە جانلىقلارنىڭ ئۆزى ئۆلۈش ئالدىدا تۇرۇۋاتقان بولغاندىكىن، دەرھال بولۇش كېرەك بولغان بولغاندىكىن، شۇ دۇئانىڭكى ئۆزىنى، بولۇپمۇ ئىستىسقانىڭكى ئۆزىدە ناھايىتى بەك نېمە قىلىش كېرەك؟ بۇنىڭدا مانا رەسمىي تەزەررۇ، رەسمىي تىرىشىپ، پۈتكۈل ۋۇجۇدى بىلەن رەسمىي يالۋۇرۇپ، بەندە ئىكەنلىكىنى، قۇل ئىكەنلىكىنى رەسمىي ئىسپاتلاپ، مۇشۇنداق نېمە قىلىش كېرەك؟ بۇنىڭغا دۇئاچۇ قىلىش كېرەك ئەمدى. بابۇ رەفئىل ئىمامى يەدەھۇ فىل ئىستىسقائى. بۇ ئىمامنىڭكى كۆتۈرۈشلۈك بابىدۇر، ئۆزىنىڭكى قولىنى ئىستىسقادا. ئەمدى، يۇقىرىقى باب، ئىمام بىلەن، جامائەت كۆتۈرىدىغان بولدى. ئەمدى مانىدا ئىمام ئۆزىمۇ قانداق قىلىدۇ؟ قولىنى شۇ كۆتۈرىدۇ ئىستىسقادا. بولۇپمۇ ئىستىسقانىڭكى ئۆزىدە دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد بىن بەششار، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا ۋە ئىبنى ئەبى ئەدى. بۇ كىشى بولسا سەئىدتىن، سەئىد بولسا قاتادىدىن، قاتادا بولسا ئەنەس ئىبنى مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆتەرمەيتتى ئۆزىنىڭ ئىككى قولىنى ھېچقانداق بىر شەيئىدە ئۆزىنىڭكى دۇئاسىدىن. پەقەت ئىستىسقادا نېمە قىلدى؟ كۆتۈردى دەيدۇ ئەمدى. ئەمدى بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى باشقا دۇئانىڭكى، باشقا ۋاقىتلارنىڭكى ئۆزىدىمۇ دۇئاچۇ، دۇئا قىلغان قولىنى كۆتۈردى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا باشقا ھەدىسلىرىنىڭ ئۆزىدە ھەر قانداق بىر بەندە ئاللاغا يالۋۇرۇپ دۇئا قىلغان بولسا، بۇ دۇئانى مانا سىفىر ھالەتتە، ھېچقانداق بىر ئىجابەت قىلماي، ئۇ تىلىگەن نەرسە بەرمەي، بۇنداق ياندۇرۇشتىن ئاللا ھايا قىلىدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. ئۇنىڭدىن باشقا، مانا نۇئمان ئىبن بەشىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ئاشۇنداق بىر ھەدىسى بار. ئۇ ھەدىستە ئاشۇنداق باش كۆزى چوگۇق، كىيىملىرى پاسكىنا، چۆگۈلۈپ كەتكەن ئاشۇنداق ئادەملەر مانا ئاللا، ئاللا دەپ نېمە قىلىدۇ؟ قولىنى كۆتۈرۈپ دۇئا قىلىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسى بار. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نامازدىن كېيىن، شۇنىڭدەك يېمەكلىكلەردىن كېيىن، يېمەك يېگەندىن كېيىن دېگەنلىدەك، مانا مۇشۇنداق جايلارنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئوخشايدىغان دۇئا قىلدى دېگەن مەزمۇندا جىق ھەدىسلەرچۇ بار. جىق ھەدىسچۇ بار. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ما دېگەن گېپىدە پەقەت ئىستىسقانىڭكى ئۆزىدە دۇئانىچۇ، ئىستىسقانىڭ ئۆزىدە قولىنى كۆتۈردى دەيدۇ. بۇ نېمە؟ ئىستىسنا. ئىستىسنا بولغاندىكىن، ئىللا فىل ئىستىسقا دېگەندىكىن، بۇ ئىستىسقانى باشقا يەردە كۆتەرمەيتتى دېگەنچۇ گەپ. ئۇنداق بولغاندا يۇقىرىقى ھەدىسكە نېمە دەيمىز؟ ئۇنداق بولغاندىكىن، يۇقىرىقى ھەدىسنىڭكى ئۆزى ئۇ توغرا، ئاشۇنداقچۇ دۇئانى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە ئۇنى قىلىمىز. ئەمدى دۇئانى قىلغان ۋاقىت ئۆزىدە تۆۋەندە كېلىدۇ، كىتابۇ دەئۋات. مانا بۇ دۇئانى قىلغان ئىككى خىل ھالەت بار. بەزىلىرى قولنى كۆتۈرۈش مەسىلىسى بار. يەنى نەگىچىلىك كۆتۈرىدۇ؟ يەنى مۇشۇ نورمالدا كۆكسى كۆچۈرۈپ، ياكى جۈپلامدۇ، ياكى مۇنداق قىلامدۇ، ياكى بولمايدۇ، ئالقاننىڭكى ئۆزىنى، مۇشۇ قولنىڭكى، مۇشۇ ئالقاننىڭ ئۆزى مۇشۇ ئاسمان تەرەپ قىلامدۇ، يا دۈمبىسى مۇنداق قىلامدۇ دېگەندە، بۇنىڭدىچۇ ئىختىلاپچۇ بار ئەمدى. يەنى شۇنىڭدا ئۆلىمالار نېمە دەيدۇ؟ مانا بىر ئادەم ئاللادىن بىر نەرسە سورىماقچى بولغان بولسا، مانا ئاسمان تەرەپكە قولىنىڭكى ئالقىنىچۇ قىلىدۇ. يەنى مۇنداق قىلىدۇ. ئەمما ئاللا تائالادىن بىر نەرسىنى يوق قىلىشنى، يەنى بىر نەرسە پانا تەلەپ قىلىپ يوق قىلىشنى، ئۆزىنىڭكى زەرەر بىر نەرسە كېلىشنىكى، ئۇنى بىر يوق قىلىشنى مۇشۇنداق تەلەپ قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ قولىنى مۇنداق قىلىپ، يەنى ئاۋۇ دۈمبە تەرەپنى ئاسمانغا تەرەپ قىلىپ، يەنى بىزگە بەرمىسىلە دەپ مۇشۇنداق دۇئا قىلىدۇ دېگەن نېمە بار؟ رىۋايەتلەرچۇ بار، يەنى ئۆلىمالىرىمىز مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بۇ ئىستىسقانىڭكى ئۆزىدە پەقەت ئىستىسقانىڭ ئۆزىدە قول كۆتۈرىدۇ. دېگىنى، يەنى نېمە دېگەن گەپ؟ پەقەت ئىستىسقانىڭكى ئۆزىدە كۆتۈرتتى مۇشۇنداق دېگىنى، ئىستىسقادا قانداق قىلتەن يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ قولتۇقىنى ناھايىتى كۆرگۈدەك ھالەتتە مانا قولىنى بېشىنىڭ ئۈستىگە كىرىپ، ناھايىتى ئېگىز كۆتۈرتتى. مانا مۇشۇ خىل كۆتۈرۈشتىن ئىبارەت بولغان بۇ كۆتۈرۈشنى ئىستىسقانى باشقا يەردە قىلمايتتى. دېگەن نېمە ئۇ؟ گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە ئۇ؟ ما يەردىكى پەقەت ئىستىسقادا كۆتۈرتتى دېگەن گەپ قولىنى رەسمىي مۇشۇ قولتۇقىنىڭ ئۆزى پۈتۈن ئىنسانلار كۆرگۈدەك رەسمىي بېشىنىڭ ئۈستىگە كۆتۈرۈپ، مۇنداق دۇئا قىلىشنىڭ ئۆزىنى پەقەت ئىستىسقادا قىلدى. ئەمما ئىستىسقادا قىلدى. ئەمما ئۇنىڭدىن باشقا ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نورمال ھالەتتە دۇئا قىلدى دېگەن نېمە بار؟ مانا شۇ گەپچۇ بولىدۇ دەپ نېمە قىلىمىز، چۈشىنىمىز. ۋەنى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆتەرگەن ئىدى، ھەتتاكى كۆرۈلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىككى قولتۇقىنىڭكى ئاقلىقى مانا. مانا ئىككى قولتۇقىنىڭكى ئاقلىقى كۆتۈرۈلگەن قەدەر پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا دۇئانى ئاشتاق نېمە قىلدى، كۆتۈردىكى، مانا مۇشۇنداق كۆتۈرۈشنىڭ ئۆزى پەقەت ئىستىسقادا قىلدى. ئەمما باشقا دۇئادىچۇ نورمال. يەنى نورمال مۇنداق نېمە قىلدى، دۇئا قىلدى دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنى، بۇنىچۇ دەيمىز ئەمدى. ئەمدى مۇشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە، ئىستىسقا قىلغان ۋاقىت ئۆزىدە، يەنى ئىستىسقادا، مانا ئىمام ئاش قولىنى ئاشتاق نېمە قىلىش كېرەك؟ كۆتۈرۈش كېرەك. رەسمىي تەھەججۇد، يەنى تىرىشىپ، مۇنداق بىر ھالەتتە قىلىشى كېرەك. ئاندىن كېيىن بۇ دۇئا، مانا بۇ ئىستىسقانىڭكى ئادەپ ئەخلاقىغا نېمە بولىدۇ؟ مۇۋاپىق بولۇپ دۇئا ئىجابەتچۇ بولىدۇ ئەمدى. بابۇ ما يۇقالۇ ئىزا ئەمتەرەت. بۇ بىر نېمەسى بابىدۇركى دېيىلىدۇ، قاچانكى يامغۇر ياغدۇرسا ئاسمان. ئەمتەرەت دېگەن گەپ ئەمدى، بەزى بىر نۇسخىلاردا ئەمتەرەت ساما دەپچۇ بار. ئەمدى بۇ يەردە، قاچانكى يامغۇر ياغدۇرغان ۋاقتى ئۆزىدە نېمە دېيىلىدۇ؟ ئەمدى بۇ يەردە بۇ بابنى نېمە ئۈچۈن كىرگۈزىدۇ؟ چۈنكى ئىستىسقا دېگەن يامغۇر ياغدۇرۇشنى تەلەپ قىلىش. ئانداق بولغاندىكىن يامغۇر ياغقان ۋاقتى ئۆزىدە، مانا بۇ، ئاللانىڭكى رەھمىتى ھەم غەزەپ كەلگەن بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن يامغۇر ياغقان ۋاقتى ئۆزىدە، ۋاي يامغۇر ياغىپتۇ دېمەي، ئۇ چاغدا بىز نېمە دەيمىز؟ نېمە دېيىشچۇ؟ بۇ سۈننەت. بۇ نېمە ئۇ؟ ياخشى. مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، كەسەييىبىن دېگەن سۈرە بەقەرىدىكى، مانا باش تەرىپىدىكى نېمە بار؟ ئايەت بار. ئەۋ كەسەييىبىن دېگەن ئايەت. مانا مۇشۇ ئايەتتىكى سەييىب دېگەن مەتەردۇر. يەنى يامغۇر. يەنى يامغۇرغا ئوخشايدۇ دېگەن نېمە ئۇ؟ گەپ. ۋە ئەمدى بۇ ئىمام بۇخارىينىڭكى بۇنداق بىر گەپنى قىلىشى، چۈنكى ئەمدى ئىزا ئەمتەرەت دېگەندىن كېيىن، يامغۇر ياغسا دېگەندىن كېيىن، بۇ يامغۇر دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى لۇغەت مەنىسى مەتەر. بەزى ۋاقىتتا ئۆزىدە بۇ مەتەر كەلمەي، قۇرئانى كەرىم دېگەندەك سەييىب دەپ كېلىدۇ. سەييىب دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇنى مۇپەسسىر ئالىملار مەتەر دەپ نېمە قىلغان؟ تەپسىرچۇ قىلغان دەپ مۇشۇنداق قوشۇپ قويغان نېمىسى بار، ئادىتى بار. ۋە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ غەيرى، باشقىسى، سابە ۋە ئەسابە يەسۇبۇ دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ نېمە ئۈچۈن سابە ۋە ئەسابە يەسۇبۇ دەيدۇ دېسە، ئەمدى بۇ سەييىب دېگەن بۇ پەئىلۇننىڭكى ۋەزنىگە ئاساسەن كەلگەن بۇ نېمە؟ سۈپىتى مۇشەببە. سۈپىتى مۇشەببە بولغان ياكى ئىسىم. ئىسىم بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە سابە يەسىبۇ دېگەن گەپنىڭ، سابە يەسۇبۇ دېگەن گەپ نېمە؟ سۇلاسى مۇجەررەت سابا ياسۇبۇ بولىدۇ. بۇ ئەجۋەب ۋاۋى، ئەجۋەب ۋاۋى بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ يەتتى. يەنى يەتتى دېگەن گەپ تۆكۈلدى دېگەن مەنىدە شۇ كەلدى. شۇنىڭدەك سۇلاسى مەزىدتىن ئىبارەت بولغان ئاسابە يۇسىبۇ ئىسابەتەن دەپ مۇنداق كېلىدۇ، يەنى يامغۇر ياغدۇردى ياكى توغرىسىنى تاپتى دېگەن نېمىدە مەنىدە شۇ كېلىپ، بۇ ئاساسەن نېمە بۇ؟ بۇ ئەجۋەب ۋاۋىدىن ئىبارەت بولغان، بۇ نېمە ئۇ؟ پېئىل. مۇشۇنىڭدىن نېمە قىلغان؟ بۇ سەييىب دېگەن ئىشتىقاقچۇ قىلىنغان دەپ بۇنى شۇ دېمەكچى ئەمدى. ئەمدى بۇ يەردە سابە ئەسابە يەسۇبۇ دەيدۇ، دېدى ئىمام بۇخارىي. ئەسلى سابە يەسۇبۇ دەپ كېلىدۇ، ئەمما ئەسابە يەسۇبۇ دەپچۇ كەلمەيدۇ. قانداق كېلىدۇ ئەسابە يۇسى ئەسابەدە؟ ئۇ ئەپئەلە ۋەزنى كەلگەن پېئىلنىڭكى مازىسى ئۇنداق كەلگەن بولسا، ئۇنىڭكى مۇزارى يۇپئىلى كېلىدۇ. ئەسلى نېمە كېلىشى كېرەك؟ يۇسىبۇ دەپ كېلىشىچۇ كېرەك. ئەمدى بۇ يەردە بۇ نېمە ئۈچۈن بۇ يەسۇبۇ دەيدۇ دېسە، بۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە بۇ ئەجۋەبنىڭكى نېمىسى، مەسىلەن، يۇسىبۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەيلى ۋاۋى بولسۇن، يايى بولسۇن، ھەر ئىككىسى ئوخشاش كېلىپ قالىدۇ. ئوخشاش كېلىپ قالغاندىن كېيىن ئىمام بۇخارىي بۇ سۇلاس مۇجەررەتنىڭكىنى ئۇنى دەپ، سۇلاس مەزىدنىڭكى مۇزارىسىنى ئۇنى دېمىسە مەنىدىن بىلدى دەپ، ئۇ ۋاۋى بۇ. ۋاۋى بولغانلىقتىن بۇنىڭكى مەنىسى يامغۇر مەنىسى شۇ كەلگەن بولىدۇ دەپ نېمە قىلىدۇ ئۇنى، بۇنى شۇ بىلدۈردى. بۇنى دېمەكچى. يەنى ئەسابە يۇسىبۇ دەيدۇ. يەنى يامغۇر ياغسا، يەنى يەتسە دېگەن نېمىدە ئۇ مەنىدە دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ بىلدۈرىمىز. ئەسلىدە ئەسابە، مەسىلەن، ما گەپنىڭ ئۆزىدە سابە يەسۇبۇ ۋە ئەسابە دەپ مۇنداق دېسە بولىدۇ. لېكىن بۇ يەردە سەل ئىلگىرى كېيىنچۇ بار دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا چۈشىنىمىز. يەنى سابە دېگەن گەپ يامغۇر ياغدى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى يەنە ئەمدى كەسەييىبىنى بۇ يەردە بىر مەنىسى بۇ يەردە دەپ قويۇشلۇق ئۆزى. بۇ تۆۋەندە كېلىدىغان بىر نېمە بار؟ دۇئا بار. سەيبەن، بۇ يەردە نافىئەن دېگەن نېمە بار؟ دۇئا. مۇشۇ بار، مۇشۇمۇ ئاشۇنىڭ نېمىسى قاتارى دەپ ئىشارەت قىلىپ شۇ دېمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەدكى ئۇ ئىبنى مۇقاتىل ئەبۇل ھەسەن مەرۋەزى. دېدى، بۇ ئىبنى مۇقاتىل خەۋەر بەردى بىزلەرگە ئابدۇللا ئىبنى مۇبارەك. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە ئۇبەيدۇللا، ئۇبەيدۇللا بولسا نافىدىن، نافى بولسا قاسىم ئىبنى مۇھەممەدتىن. قاسىم ئىبنى مۇھەممەد بولسا ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھادىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى قاچانكى كۆرسە پەيغەمبىرىمىز يامغۇرنى دەيتتى، نېمە دەيتتى؟ سەييىبەن نافىئەن دەپ مۇشتاق نېمە قىلتتى؟ دەيتتى. دەيدۇ ئەمدى. ئەمدى سايبەن. سايبەن دېگەندىن كېيىن ئەمدى ئەگەر سايىبنى مەتەر دېدۇق. ئۇنىڭدىكى ئىمام بۇخارىي ئۇ ئەجۋەب ۋاۋى قاتاردىن بولىدۇ دېدى. ئەمدى بۇ يەردە سايبەن. يەنى سايبەن نافىئەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يامغۇر ياغسا، يەنى بۇلۇت مۇشۇ يامغۇرنى كۆرسە دېگەن، يەنى يامغۇر ياغىدىغان نەرسە نېمە بار؟ بۇلۇت. يا بۇلۇتنى كۆرسە، يەنى يامغۇر ياغىدۇ دەپ مۇنداق كەلسە، نېمە دەيتتى؟ يەنى سايبەن نافىئەن. ئى ئاللا، قىلسىلا بۇ يامغۇرنى ئۆزىنى بىر يامغۇر قىلسىكى مەنپەئەتلىك يامغۇر قىلىپ بەرسىلە. يەنى بىزلەرگە، بىز ئىنسانلارغا، جانلىقلارغا مەنپەئەتلىك بىر يامغۇر قىلىپ بەرسە بۇنى دەپ نېمە قىلدى؟ دۇئا قىلدى. مانا مۇشۇ دۇئا قىلىشنىڭكى ئۆزى بىزگە نىسبەتەن نېمە ئۇ؟ بىر سۈننەت. مانا بۇ جىق ئادەم بۇنىچۇ كارى يوق. مەسىلەن، جىق ئادەم يادىدىمۇ يوق، ھەم كارىمۇ يوق. ئۇنداقمۇ دېمەيدۇ. ۋاي يامغۇر ياغىپتۇ، ئانداق قىپتۇ دەپ، شۇنى نېمە قىلغان گەپ، شۇنى دەيدىغان گەپ. ئەمما بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دېگەندىن كېيىن، بىز مۇھەممەد ئەلەيھىسسالام سۈننىتى بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق بىر سۈننەتكە بىزنىڭكى نېمە قىلىشىمىز كېرەك؟ مانا شۇ بويىچە ئەمەل قىلىشىمىز شۇ كېرەك. بۇ تەرك ئېتىلسىمۇ، ئەمما بۇنىڭدىن كېيىن بىلگەندىن كېيىن مۇشۇنداق شۇ دۇئا قىلىشىمىز كېرەك. بۇ يەردە نېمە ئۈچۈن نافىئەن دەيدۇ يامغۇرنىڭ ئۆزىنى؟ چۈنكى بەزى يامغۇرلار بار ئىنسانلارغا زەرەر ئېلىپ كېلىدىغان. ئۇ نېمە؟ كەلكۈن. مانا مۇشۇنداق سۇنىڭكى ئۆزى، يامغۇرنىڭ ئۆزى ئاشۇنداق قۇيۇلۇپ، ئاشۇنداق كەلگەن ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ مانا كەلكۈن كېلىدۇ. كەلكۈن كەلگەندىن كېيىن ئۆي ۋاق، بىر نەرسە كېرەكنى ھەممىنى يىقىتىپ، ئاشۇنداق يولنى ۋەيران قىلىپ، ئاشۇنداق قىلىدىغان گەپ. يەنى دېمەك، بۇ يامغۇرنىڭكى قانداق كېلىشىنىڭكى ئۆزى بىز ئۇنىچۇ بىلمەيمىز. بىلمىگەندىكىن بۇنىڭكى قانداق كېلىشىنىڭكى ئۆزىنى، يەنى قانداق بولۇشى بىز بىلىمىز. يەنى يا پايدىلىقمۇ يا زەرەرلىكمۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا، ئى ئاللا، بۇ يامغۇرنىڭ ئۆزىنى مەنپەئەتلىك قىلىپ بەرسىلە دەپ دۇئا قىلساق، ئىنشائاللا سۇ ئاپىتى، كەلكۈن دەيدىغان نەرسىنىڭكى بولماسلىقىنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالدىنىچۇ ئالىمىز. بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. ۋاي، يامغۇر يېغىپتۇ دەپ تۇرماستىن ئەمدى. مانا ئەگەشتى. شۇ ئابدۇللاغا ياكى ئەبۇل ھەسەن مەرۋۇزىگە قاسىم ئىبن يەھيا ئۇبەيدۇللادىن نېمە قىلدى؟ ئەگەشتى دەيدۇ. ئۇنى رىۋايەت قىلدى، بۇ ھەدىسنى ئىمام ئەۋزائىي ۋە ئەقىل نافىدىن نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. يەنى بۇ ھەدىسنىڭكى رىۋايىتى يۇقىرىغا مۇتتەسىل شەكىلدە بولغان بىر. ئىككىنچىسى، ئاندىن كېيىن بۇ يەردە بۇ ھېلىقى ئەبۇل ھەسەنىن مەرۋۇزىدىن مانا بۇ ھېلىقى قاسىم بۇنىدىن رىۋايەت قىپتۇ. بۇنىڭغا ئەگىشىپ، ئۇنىڭدىن كېيىن ئابدۇللا، نېمە، ئۇبەيدۇللا دەپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداقچۇ رىۋايەت قىپتۇ. يەنى بۇ ھەدىسنىڭكى ئا تەرىپىدىكى بېشى بىر بولسىمۇ، بېشى قاۋۇم، مۇھەممەد ۋە ئىبنى مۇقاتىل، ئاشۇ بىر بولسىمۇ، ئۇنىڭدىن كېيىنكى شاخ ئىككىچۇ بولغان. يەنە بىر نېمىدە، مانا بۇنى ئىمام ئەۋزائىي ۋە ئەقىل نافىدىن رىۋايەت قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن نافىنىڭكى ئالدىدىكى ئۇبەيدۇللادىن تارتىپ ھەممىسى نېمە؟ ئوخشاش. نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئەمما ئىمام ئەۋزائىي مۇشۇ يەرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە، ھېلىقى ئۇبەيدۇللانىڭ ئورنىدا ئىمام ئەۋزائىي ئەقىلچۇ بار. ئۇنداق بولغاندىكىن نافىدىن كېيىنكى، مانا ئۇبەيدۇللانىڭكى ئورنى بۇ بولغاندىكىن، ئۇنىڭكى كېيىنى نېمە تەرەپتە؟ باش تەرەپتىكى سەنەد ئوخشاش. مۇشۇ يەرگە كەلگەن ۋاقتىمىزدا بۇ ئىمام ئەۋزائىي بىلەن ئىبن ئەقىل. مانا ئەقىل دېگەن ئادەم نېمىگە ئوخشىمايدۇ؟ يەنى سەنەدنىڭ ئارىلىقى ما بىر ئادەم بار. ئۇنداق بولسا سەنەد قانچە بولدى؟ بۇ ھەدىستىكى ئۈچچۇ بولغان بولىدۇ، دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. بۇنى كەلتۈرۈشكە سەۋەبچۇ شۇ ئەمدى. باب من تمطر في المطر حتى يتحادر على لحيته. مانا بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، مانا يامغۇر ياغقان ۋاقىتتا زورمۇزور تۇرىدۇ ئادەم يامغۇردا. نېمە يامغۇر ياغقان ۋاقىتتا يامغۇردا نېمە قىلىدۇ ئادەم؟ مانا زورمۇزور يامغۇر ماڭا ياغسۇن دەپ ئاشتاق تۇرىدۇ. ھەتتاكى مانا چۈشىدۇ ئۇ يامغۇر ئۇ ئادەمنىڭكى ساقىلىغا. يەنى ساقىلىغا چۈشۈپ، ساقىلى مۇنداق نېمە قىلىدۇ؟ ئاقىدۇ. مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. ئەمدى بۇنى نېمە ئىش قىلىدۇ؟ يا شۇ تەمەتتەرە يەتەمەتتەرۇ دېگەن گەپ. مەتەرە يەمتەرۇ، ئەمتەرە يۇمتىرۇ ئىمتار دەپ ئاشتاق كېلىدۇ. كەلگەن ۋاقىتتا يامغۇر ياغدى دېگەن مەنىدە. ئەمدى تەپەئەلە، تەمەتتەرە دەپ كەلگەن ۋاقىتتا تەپەئەلە بىر تەكەللۇپ مەنىسى چىقىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ مەسىلەن، تەكەللۇپ. بۇ يەردە تەپەئەلىنىڭ مەنىسى بىر قانچە خىل كېلىدۇ. شۇنىڭ ئىچى تەكەللۇپ. يەنى بىر ئادەم بىر ئىشنى زورمۇزور ئاشۇ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى نېمە دەيدۇ؟ تەپەئەلە ۋەزنى كەلتۈرۈپچۇ چۈشۈرىدۇ. مەسىلەن، تەزەرەبە. زەرەبە ئۇردى. تەزەرەبە زورمۇزور ئۇردى. يەنى ئۇ ياق دېسىمۇ ئۇرماي ياكى ئۇرمايمەن دېسىمۇ ئۇردۇدى دېگەن مۇشۇنداق نېمىدە ئۇ مەنىدە شۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە يەنى زورمۇزور بىر ئادەم ئۆزى يامغۇر ياغىۋاتسا، ماڭىچۇ يامغۇر ياغسۇن دەپ، ئاشۇ يامغۇرنىڭ تۆپىدىچۇ، يامغۇرنىڭ تەكتىدىچۇ تۇرىدىغان گەپ. ھەتتا تۇرۇپ، يەنى پۈتۈن ئۇچتۇرۇشنىڭكى ھەممىسى نېمە بولۇپ، بۇ چاغدا يۆل بولۇپ، ساقالدىن تارتىپ يامغۇر ئېقىپ كېتىدىغان گەپ. مانا مۇشۇنداق قىلىشنىڭ نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ ئەمدى. نېمە ئۈچۈن؟ چۈنكى يامغۇر، مانا ھەممىمىزگە مەلۇم، ئەڭ پاكىز. مانا ئەڭ يېڭى بولغان بىر نېمە ئۇ، بىر مەخلۇق بولغان نەرسە. مانا بۇ نەرسىگە ئۆزى ھېچقانداق يەر شارىغا چۈشۈپ، ھېچقانداق بىر نەرسىگە تەسىر ئۇچرىمىغان. مانا يۇقىرىقى ئاسماندىن كەلگەن پېتىم كەلگەندىكىن، بۇنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ مەنپەئەتى شۇ بولغان بولىدۇ. مانا بەدەنگە، يو نېمىگە. شۇڭا يامغۇر سۈيىنى دېمىدە قىلىپ ئىچىش ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا ئىشلارغا كەلگەن ۋاقتىمىزدا يامغۇر سۈيىنى ئىچىشچۇ كېرەك دېگەنچۇ ئاشۇ ئەمدى. ئەمدى قالغان سۇنىڭ ئۆزىمۇ توغرا، ئۇ مىكروبلىنىپ، ئۇ نېمە بولمايدۇ. لېكىن يەر شارىغا چۈشۈشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق ئۇ يەرگە چۈشىدۇ، بۇ يەرگە چۈشىدۇ، بەلكىم مىكروب بىر نەرسە بولۇشى مۇمكىن ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە مۇھەممەد، دېدى مۇھەممەد، خەۋەر بەردى بىزلەرگە ئابدۇللا، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە ئىمام ئەۋزائىي، دېدى ئىمام ئەۋزائىي، ھەدىس بايان بىزگە ئىسھاق ئىبن ئابدۇللا ئىبن ئەبى تەلھەت ئەنسارى، دېدى بۇ ئىسھاق، ھەدىس بايان قىلىپ ماڭا ئەنەس ئىبن مالىك، دېدى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەنەس، يەتتى ئادەملەرگە بىر ئاچارچىلىق، قۇرغاقچىلىق يەتتى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا شۇ قۇرغاقچىلىق شۇ يەتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بار ۋاقىتنىڭ ئۆزىدە قۇرغاقچىلىق بوپتىكەن. مانا شۇ ئارىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خۇتبە ئوقۇۋاتىتتى مىنبەرنىڭ ئۈستىدە جۈمە كۈنى. تۇردى بىر ئەرابىي. تۇرۇپ دېدىكى، يا رەسۇلۇللا، مال يوق بولغىلى قوپتى. مېنىڭ ئائىلە بالا-ۋاقىمىز، مەن ئاچ قالغىلى قوپتى، ئاچ قېلىپ قالدى. ئانداق بولغاندىكىن، بىز ئۈچۈن ئاللاغا دۇئا قىلساق، بىزنى ئۈچۈن يامغۇر نېمە قىلسۇن، سۇغارسۇن، دېدى. دېگەندىكىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، دېدى ئەنەس. شۇنىڭ بىلەن كۆتەردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ئىككى قولىنى. ۋاھالۇكى يوق ئىدى، ئاسماندا ھېچقانداق بىر بۇلۇتنىڭ پارچىسى يوق ئىدى. يەنى بۇلۇت پارچىسى يوق. مۇشۇ ھالەتتە ئۆزىنىڭ قولىنى كۆتەردى. شۇنىڭ بىلەن كۆتەرگەن دېدى دەيدۇ. شۇنىڭ بىلەن دېدى ئەنەس. كۆتۈرۈپتى. شۇنىڭ بىلەن ئېتىلدى. مانا، بۇلۇتلاركى تاغ ئوخشايدىغان بۇلۇت، سارە، يەنى قىساس ئالىمەن دەپ شۇنداق ماڭغاننىڭ ئۆزى شۇنداق كۆكرەپ ماڭغاننىڭ ئۆزى گۈررۈر ماڭغاننى سارە دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن شۇ تاغقا ئوخشايدىغان بۇلۇتلارنىڭ ئۆزى ئاشۇ ئەتراپىدىن مۇشۇنداق كېلىپ، ئاشۇ باستۇرۇپ كەلگەندەك مۇشۇنداق شۇ كەلدى. ئاندىن كېيىن چۈشمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ مىنبىرىدىن، ھەتتاكى كۆردۈم مەن يامغۇرنى كۆردۈم. مېنى نېمە قىلىدۇ؟ مېنى سىرقىيدۇ بۇ يامغۇرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساقىلىغا. ساقىلىغا شۇنداق سىرقىپ چۈشۈپ، مۇشۇنداق قىلغانلىقىنى نېمە قىلدىم؟ ئېقىپ چۈشۈپ، مۇشۇنى شۇ كۆردۈم. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، يامغۇر ياغقان ۋاقىت ئۆزىدە، مەن ئاشۇنداق ۋاقىت ئۆزىدە، ئاشۇ بىر ئىشلار بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە، مۇشۇنداق ئۇچ-باشلىرى، يا ساقاللىرى، باشلىرى يېرىلىپ كەتسە نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. ئۇ بىر چوڭ بىر ئىش ئەمەسكەن دەيدۇ. ئۇ ياخشى. دېدى ئەنەس. شۇنىڭ بىلەن بىز يامغۇر ياغدۇرۇلدۇق. بىزنىڭكى شۇ كۈنىمىزدە ئەتىسى ۋە ئەتىدىن كېيىن ۋە ئانداق بىر كۈندىكى ئەگىشىدۇ، ئۇ كۈن شۇ ئەتىگە يەنە بىر جۈمەگىچىلىك. مانا مۇشۇ بىر ھەپتىنىڭكى ئىچىدە يەنە بىر جۈمەگىچە نېمە قىلدۇق بىز؟ يامغۇرچۇ ياغدۇرۇلدۇق. ئۇنىڭدىن كېيىن شۇ ئەرابىي تۇردى ياكى ئۇ ئەرابىيدىن باشقا يەنە بىر ئادەم تۇردىكى، تۇرۇپ دېدىكى، يا رەسۇلۇللا، ۋاي بىنا يىقىلىپ كەتتى، ماللار غەرق بولۇپ ئېقىپ كەتتى. ئانداق بولغاندىكىن بىز ئۈچۈن بىر دۇئا قىلسا ئاللا تائالاغا، دېدى. شۇڭا دېگەندىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئىككى قولىنى كۆتەردى مانا. كۆتەردى. مانا دۇئا قىلغاندا ئۆزىنىڭ قولىنى شۇ كۆتۈردى ئەنە. يۇقىرىدا يەنە پەقەت ھېلىقى ئىستىسقادىن باشقا ۋاقىتتا كۆتەرمەيتتى دېگىنى، يەنى رەسمىي قولىنى ئېگىز كۆتۈرۈپ، مۇنداق بىر شەكىلدە كۆتۈرۈش دېگەن شۇ گەپ شۇ، شۇ ئەنە. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھۇممە ھەۋالەينا ۋە لا ئەلەينا. ئى ئاللا، ياغدۇرسا بىزگە، بىزنىڭكى ئەتراپلىرىمىزغا ۋە بىزنىڭ ئۈستىمىزگە ياغدۇرمىسىلا، دېدى. دېدى ئەنەس، فەز، مانا، قىلمىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا، ئىشارەت قىلمىدى ئۆزىنىڭكى قولى بىلەن. ئاسماندىن بولغان بىر تەرەپكە ئىشارەت قىلمىدى. مېگەرلىك بولسا شۇ تەرەپ نېمە قىلىپ كەتتى؟ ئېچىلىپ كەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇ دۇئا قىلىپ، ئاللاھۇممە ھەۋالەينا دەپ شۇنداق ئىشارەت قىلغاندىكىن شۇ تەرەپتە بۇلۇت شۇ بىر ئادەم ئىتقاندەك شارت ئېچىلىپ، مانا مۇشۇنداق قىلىپ كەتتى. ھەتتاكى ئۆرۈلدى مەدىنە، مانا جەۋبەتكە ئوخشاش شۇ ئۆرۈلۈپ قالدى. جەۋبەت دېگەن مانا بۇ ئوتتۇرا ئوچۇق بولغان يوغان بىر نەرسە ئوخشاش. يەنى مەدىنەنىڭكى ھاۋاسى، ئەتراپى بۇلۇت بار. ئەتراپى بۇلۇت بولغاندىن كېيىن، مانا ئاشۇ ئوتتۇرىسى تونۇرغا ئوخشاش بىر تۆشۈك ئېچىلىپ، جەۋھەت دېگەن. مانا ئاشۇ تۆشۈككە ئوخشاش ئاشتاقچۇ بۇپچۇ قالدى. ھەتتاكى مانا ئاقتى باياۋان. يەنى باياۋان دېگىنى قانات دەپ ئاتىلىدىغان بىر باياۋان بار، بىر ئايچە سۇ ئاقتى مانىڭدا ئەمدى. ئەمدى يامغۇر بىر ھەپتە يېغىپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىكى باياۋانلار رەسمىي توشۇپ، بىر ئايغىچە سۇچۇ ئاشتاقچۇ ئېقىپتۇ. دېدى ئەنەس، پەس كەلمىدى ھېچقانداق بىر كىشى مانا بۇ بىر ناھىيەدىن، يەنى بىر تەرەپتىن، مەدىنەنىڭكى بىر تەرىپى سىرتتىن ئۇ يەر بۇ يەردە ھېچقانداق بىر ئادەم كەلمىدى. مېگەرلا كەلگەن ئادەمنىڭكى ھەممىسى نېمە قىلدى؟ سۆزلەپ، سۆزلىدى بۇ ئادەم نېمىنى؟ جۇتنى. يەنى ياخشىلىق، مۇشۇ مول ھوسۇل، مولچىلىق بولۇپ كەتكەنلىكىنى نېمە قىلدى؟ بۇنى سۆزلىدى. ۋاي، بىز دېگەننى، مېنىڭكى مانچىلىك مېلىم بولدى، مانچىلىك نەرسە چىقتى، خورما مانچە چىقتى، بۇغداي ئانداق چىقتى، مانداق چىقتى، ناھايىتى بەك ھازىر مول ھوسۇللۇق بىر يىل بولۇپ كەتتى دېگەن، مانا مۇشۇ گەپنىچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ھەدىستىكى ئاساس مەزمۇن، يەنى ئاشۇنداق يامغۇر يېغىپ كەتكەن ۋاقىت ئۆزىدە، مانا ئۇنىڭكى ئۆزىنىڭكى ئۈستىگە ئۇنداق كۈنلۈكتەك بىر نەرسە قالماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئۈستىگە چۈشۈپ، يامغۇرنىڭ ئۆزى بېشى كۆزلىرى يۆلىقىرىپ، ساقاللىرى تارتىپ ئېقىپ كەتسە نېمە ئىكەن؟ ئۇمۇچۇ بولىدىكەن. ئۇ يەرلىك ئىستىسقانىڭكى ھېچقانداق نەرسىگە نېمە قىلمايدىكەن، تەسىرىچۇ قىلمايدىكەن دەيدۇ ئەمدى. باب إذا هبت الريح. بۇ بىر بابتۇر. قاچانكى شامال چىقسا. شامال چىقسا قانداق قىلىش كېرەك؟ ئەمدى بۇ يەردە كىتابۇل ئىستىسقانىڭكى ئىچىگە شامالنىڭ گېپىنى نېمىشقا كىرگۈزۈپ قويدى دېسە، چۈنكى شامال دېگەن گەپنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ؟ شامال بۇلۇتنىڭكى ئۆزىنى ئۇ يەردىن بۇ يەرگە شامالچۇ يۆتكەيدۇ. يۆتكىگەندىن كېيىن شۇ يامغۇرنىڭكى يېغىشىنىڭكى سەۋەبى شامال چىقىش. شامالنىڭكى ئۆزى، مانا ئاسماندا يۇغلانغان شۇ ھاۋا، ھودىن ئىبارەت بولغان، پاردىن ئىبارەت بولغان نەرسە بۇ بۇلۇت شەكىللەندۈرىدۇ. شۇ بۇلۇتنىڭكى ئۆزىنى ئاندىن كېيىن شامال ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن، شۇڭا ئايەتچۇ بار. مانا شۇ شامال ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن شۇ بۇلۇتلارنىڭكى ئۆزىنى ئۇ يەرگە ئاپار، بۇ يۈزىگە ماڭ، ئۇ يۈزىگە نېمە قىل دېسە، مانا شۇنىڭ بىلەن ئاشتاقچۇ ماڭىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە شامال چىققان ۋاقتى ئۆزىدە قانداق قىلىش كېرەك؟ مانا نېمە دېيىش كېرەك؟ دەپ مۇشۇ بابنى كىرگۈزۈشتىكى سەۋەبچۇ شۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە سەئىد ئىبن ئەبى مەريەم. دېدى سەئىد، خەۋەر بەردى بىزلەرگە مۇھەممەد ئىبن جەئپەر. دېدى مۇھەممەد، خەۋەر بەردى ماڭا ھۇمەيد. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ھۇمەيد ئاڭلىدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. كانت الريح الشديدة إذا هبت عرف ذلك في وجه النبي صلى الله عليه وسلم. مانا، دەيدۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بىرتى قاتتىق شامال قاچانكى چىقسا، يەنى قاتتىق شامال، يەنى بوران، چاپقۇن، مانا مۇشۇنداق چىقسا، تونۇلتى بۇ ئىشنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يۈزىدىچۇ تونۇلتى. يەنى قاتتىق بوران، چاپقۇن ئاشتاق چىققان ۋاقتى ئۆزىدە، مانا ئاشنىڭكى شۇنداقلا كۆرۈپ پەيغەمبەر ئەلەيھىسسالام چىرايى ئۆزگىرىپ كېتىتتى. شۇنى ئۆزگىرىپكىچۇ كېتىتتى. نېمە دەپ؟ چۈنكى شامالنىڭكى چىقىشىنىڭ ئۆزى بوران نورمال چىقسىغۇ مەيلى ياخشى. مەسىلەن، سالقىن ئۇ نېمە، ئادەم مەنپەئەت قىلىدۇ. ئەمما ئۇنىڭدىن يۇقىرى ھالەتكە چىقىشنىڭكى ئۆزى ئىنسانلارغا زەرەر، ئاپەتچۇ ئېلىپ كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى ناھايىتى رەھىمدىل، مانا رەئۇپ، مۇشۇنداق زات بولغان بولغاندىكىن ئۆزىنىڭكى ئۈممەتلىرى ۋە ئىنسانىيەتكە مۇشۇنداق زىيان تارتىپ قاتمىسۇن دەپ بۇنىڭغا بەك ھېلىقى شۇنداق كۆيۈنۈپ قىلغان زات بولغاندىكىن بۇلارغا زەرەر كېلىپ قېلىشىنى ئۆزىنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەك نېمە قىلدى، ئۇنى دىققەت قىلدى. مانا مۇشۇنداق بىر نەرسە كەلمىسۇن دەپ. شۇنداق بولغاندىكىن بوران چاپقۇن شۇنداق چىقىش ئاماناملا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مانا بۇ بوران چاپقۇنلارنىڭ ئۆزى بۇ ئىنسانلارنىڭكى ئۆيلىرىنى يىقىتىپ، مانا مۇشۇ زىرائەت دەرەخلىرىنى سۇندۇرۇپ، مۇشۇنداق بىر زەرەر يەتكۈزۈپ قالامدىكى، ئاللانىڭ ئازابى كېلىپ قالامدىكى دەيدىغان مۇشۇ غەم ئەندىشە بىلەن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزى ئۆزگىرىپ مۇشۇنداقچۇ قىلىپ كېتىتتى. قىلىپ كېتىپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى؟ بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق نېمە قىلدى؟ ئى ئاللا، مېنى، يا بىزنى ساقلىسىلا دەپ ئاللاغا يالۋۇرۇپ دۇئاچۇ قىلدى. ئەمدى بۇ ھەدىستىكى ئاخىرىدا بۇنداقچۇ يوق. يەنى ئۆزگىرتتى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نورمال چىرايى ئۆزگىرىپ قورقۇپ، يەنى مۇشۇ ئۈممەتلەرگە، مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە مۇشۇنداق خاپىلىق بىر نەرسە يېتەمدىكى دەپ نېمە قىلدى؟ مانا بۇنىچۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ اللهم إني أسألك خير ما في هذا، أسألك من خير ما أمرت به. ئى ئاللا، سەن مۇشۇ شامالدىن سەن بۇيرۇدۇڭ. شۇ بۇيرۇغان شۇ شامالىڭنىڭكى ياخشىلىقىنى تەلەپ قىلىمىز. ياخشى قىلىپ بەرگىن ما شامالنى. ۋە سەن بۇ شامالنىڭ ئۆزىنى سەن نېمە قىلدىڭ؟ مانا بۇنى سەن بۇيرۇدۇڭ. بۇنىڭكى يامانلىقىدىن ساڭا شۇ سىغىنىمىز. بۇنداق نەرسە ئۈچۈن سەن نېمە قىلغىن، بۇنىڭدىن ساقلىغىن دەپ مۇشۇنداقچۇ دەيتتى. دەيدۇ بۇ، ئەمدى ما ھەدىسنىڭكى ئۆزىدە بولمىسىمۇ، يەنە بىر باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى ھەدىسلىرىچۇ بار. يەنى مۇشۇنداق بوران چاپقۇن، مۇشۇنداق قۇيۇن، مۇشۇنداق ناھايىتى قاتتىق مۇشۇنداق بىر شامال چىققان ۋاقتى ئۆزىدە بىزمۇ مۇشۇنداق بىر دۇئانى قىلىپ، ئۇنىڭكى يامانلىقىدىن، ئۇنىڭكى ياخشى يامانلىقىدىن پانا تەلەپ قىلىپ، ياخشىلىقىنى شۇ تىلىشىمىز كېرەك. بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلدى دېگەندىكى نېمە ئۇ؟ بىر سۈننەت. بۇ نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە شۇ مۇشۇنداق يول كۆرسەتتى. چۈنكى ھەممىمىزگە مەلۇم، بوران چاپقۇن چىققان ۋاقتى ئۆزىدە بۇ تەبىئىي ئاپەت بولۇپ، كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە ئىنسانلارغا زەرەر ئېلىپ كېلىدۇ. مانا تارىختا بۇيان، مانا بىر قانچە ئۈممەت، پەيغەمبەرنىڭكى ئۈممىتىنىڭ ئۆزىنى مۇشۇنداق بوران چاپقۇن چىقىش ئارقىلىق مۇشۇنداق ئۇنىڭچۇ ۋەيرانچۇ قىلىۋاتقان. مانا بۇ ۋەيران قىلىۋاتقان ھەم بۇنىڭكى ھەم نېمىسى بار، مەنپەئەتلىك تەرىپىمۇچۇ بار، مۇسۇلمانلارغا مەنپەئەتلىك. بۇ تارىختا ئۆتكەن، مەسىلەن، خەندەك ئۇرۇشىنىڭكى مەزگىلى تۆۋەندە كېلىدۇ. بابۇ قەۋلىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، نۇسىرتۇ بىس سەبئ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۆزىكى، نۇسىرتۇ بىس سەبئ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى سەبئ بىلەن ياردەم قىلىندىم. يەنى نۇسىرتۇ، ياردەم قىلىندىم دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللا تائالاغا، ئاللا تائالا ماڭا ياردەم قىلىندى سەبا دېگەن بىر شامال بىلەن. سەبا دېگەن نېمە گەپ؟ شەرق تەرەپتىن كېلىدىغان، كۈن چىققان ۋاقىت ئۆزىدە شەرق تەرەپتىن كېلىدىغان شامال بىلەن نېمە قىلدى؟ ماڭا ئاللاچۇ ياردەمچۇ قىلدى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بار؟ سۆزى بار، مۇشۇنىڭ ئۈستىگىچۇ باب. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توغرىلىق نېمە دېگەن؟ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇسلىم. دېدى مۇسلىم، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە شۇبە. شۇبە بولسا ھەكەمدىن، ھەكەم بولسا مۇجاھىدتىن، مۇجاھىد بولسا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، نۇسىرتۇ بىس سەبا ۋە ئۇھلىكەت ئادۇن بىددۇبۇر. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ۋە ئۇھلىكەت ئادۇن بىددەبۇرى دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ياردەم قىلىندىم مەن سابا بىلەن ۋە ھالاك قىلىندى ئاد قەۋمى دەبۇر بىلەن. دېدى. ئەمدى بۇ يەردە سابانىڭكى ئەسلى مەنىسى، يەنى ئالدى تەرەپ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئالدى تەرەپ دېيىشى نېمىشقا؟ چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىقى بولۇپمۇ ھىجاز، مەككە رايونىدا ياشاۋاتقان ئىنسانلارنىڭكى ئىشى، ئاساسەن ئىشنى كەبىنىڭكى شەكلى ۋە تۇرقىغا قاراپ ئىشنى شۇ بەلگىلەيتتى. بەلگىلىگەندىن كېيىن، مانا كەبىنىڭكى ھازىرقى دەرۋازىسى شۇ چاغنىڭ ئۆزىدىمۇ يەنە شەرق تەرەپكە قارايتتى. ئەمما ئۇ كەبىنىڭكى دەرۋازا تەتۈر ئارقا تەرىپى، مەسىلەن، غەربكە قارايدۇ. بۇ دەبۇر، چۈپ بولىدۇ. بۇنىڭ ئېتىبارى بىلەن شۇ بۇ شەرق تەرەپتىن، يەنى مۇقابىل، يەنى ئالدى تەرەپ دېگەن گەپ. يەنى كەبىنىڭكى دەرۋازىسى بولغان تەرەپ. يەنى نېمە ئۇ؟ بىزدىكى ئۇيغۇر تىلىدا، يەنى شەرق تەرەپ. كۈن چىقىدىغان تەرەپ. كۈن چىقىدىغان تەرەپ بىلەن ماڭا ئاللا تائالا نېمە قىلدى؟ ياردەمچۇ قىلدى. ئۇ قاۋۇم خەندەك ئۇرۇشى. مانا خەندەك ئۇرۇشىنىڭ ئۆزىدە ئەھزاب ئۇرۇشىمۇ دەيدۇ، يەنى تارىخىي ھىجرىينىڭكى 6، 7-يىلى بولغان گەپ. مانا مۇشۇ يىلنىڭ ئۆزىدە، مانا مۇشۇ مەدىنەنىڭكى ئەتراپىدىكى يەھۇدىيلار بولسۇن، مەككە، قۇرەيش، قۇرەيشنىڭ ئەتراپىدىكى مۇشرىكلار ھەممىسى ئىتتىپاقلىشىپ، بىر ئىتتىپاق بىلەن بىرلىشىپلا مەدىنەمدە ئىبارەت بولغان بۇ ئىسلامىي دۆلەتنى، بۇ مۇسۇلمانلارنى ھەممىنى قىرىپ يوقىتىپ، بۇنى مۇستەملىكە مۇشۇنداق قىلىۋاتىمىز دەپ مۇشۇنداق بۇلار مانا پۈتۈنلەي ئىتتىپاق تۈزەپ مۇشۇ مەدىنەنى باستۇرۇپچۇ كەلگەن. كەلگەن ۋاقتى ئۆزىدە مانا ئاللا تائالا شۇ ۋاقتى ئۆزىدە مانا بىر شامال چىقىرىپ، بۇ شەرق تەرەپتە چىقارغان شامال، ئەتىگەن تەرەپتە چىقارغاندىكى بۇ شامالنىڭكى ئۆزىدىن ئۇلارنىڭكى تىككەن چېدىرلىرى، يېقىۋاتقان شۇ قازانلىرى، مانا ھەممە نەرسە ئاستىن ئۈستۈن بولۇپ، بۇ ئارقا تەرەپكە قارىماستىنلا، ئالدىغا قارىماستىن ھەممىسى قېچىپ كەتتى. مانا مۇشۇنى، مانا ئاللا تائالا، مانا شەرق تەرەپتىن چىققان شامال بىلەن، ئەتىگەن تەرەپتىن چىققان شامال بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ياردەمچۇ قىلغان. ئەمدى ئۇھلىكەت ئادۇن بىددەبۇر. مانا ئاد قەۋمىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا مانا غەرب تەرەپتىن كەلگەن شامال بىلەن بۇنى نېمە قىلغان؟ ئۇنچۇ ۋەيران قىلىۋاتقان. مانا مۇچۇ ۋەيران قىلىۋاتقان. ئاندا بولغاندىن كېيىن، يەنى دېمەك، مانا ئاساسەن شەرق تەرەپتىن كەلگەن شامالنىڭكى ئۆزى ئىنسانىيەتكە مەنپەئەتلىك بولۇشى مۇمكىن. ئەمدى غەرب تەرەپتە كەلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قاراڭغۇلۇقتىن ئىبارەت بولغان شۇملۇق بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ئۇ چاغدا خاپىلىقنى بىلدۈرىدۇ. شۇڭا بۇ شامالنىڭ ئۆزى ئاد قەۋمىدىن ئىبارەت بولغان ھۇد ئەلەيھىسسالامنىڭكى مانا قەۋمى. بۇنى ھالاك قىلىشتا مانا غەرب تەرەپتىن كەلگەن شامال بىلەن ئۇنى ئاشۇ كېلىپ، ئۆيلىرىنى ئاستىن ئۈستۈن قىلىپ، ھېچقانداق ئادەم قالمايدىغان ئاشۇ ھالەتكە يوقچۇ قىلىۋاتقان. مانا مۇشۇنداقچۇ بار. يەنى دېمەك، شامالنىڭكى مۇشۇنداق ئىككى خىل نېمىسى بولىدۇ. مانا ھالىتىچۇ بولىدۇ. بىرسى ياخشىلىق، يەنە بىرسى نېمە؟ يامانلىق. يەنى مۇشۇنداقچۇ تەرىپى بولىدۇ دەيدۇ ئەمدى. بابۇ ما قىلە فى زالازىلى ۋەل ئاياتى. بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، دېيىلدى ئۇ نەرسىنى يەر تەۋرەشلەردە ۋە ئايەتلەردە. ئەمدى زالازىل دېگەن نېمە گەپ؟ زالازىل دېگەن جەمئى. بۇ زىلزىلەتۇن نېمىسى بولغان بولىدۇ؟ جەمئىسىچۇ بولغان بولىدۇ. زىلزىلەتۇن نېمە قىلدى؟ يەر تەۋرىدى دېگەن گەپ. زەلزەلە يۇزەلزىل زىلزالەن دەيدۇ. يەر تەۋرىگەننىڭ ئۆزىنى بۇنى ئەرەبچە تىلدا زەلزەلە دەيدۇ. بۇنىڭكى ئىسمى نېمە ئۇ؟ مەسىلەن، ئۇنىڭكى ئىسمىدىكى ئۆزى زىلزىلەتۇن، زەلزەلەتۇن. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ زالازىل دەپچۇ كېلىدۇ. ئەمدى ئايەت. ئايەتۇن دېگەن گەپ، بۇ ئايەتۇننىڭكى جەمئىسى. ئايات كېلىدۇ. بۇ يەردە ئەمدى، بۇ يەردىكى ئايەت قۇرئانى كەرىم ئايەت ئەمەس. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ قاراركەن، بۇنى دېمەكچى ئەمەس. بۇ يەردە يەر تەۋرەش ۋە ئۇنىڭدىن باشقا تەبىئىي ئاپەتلەردىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر نەرسە بولىدۇ. مانا بۇ تەبىئىي ئاپەتلەرنى، مەسىلەن، ئوت ئاپىتى، كەلكۈن ۋە ھاكازا مۇشۇنداق نەرسىچۇ بولىدۇ. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنىڭكى بولۇشىنىڭكى ئۆزى ئاللانىڭكى بىرلىك ۋە بارلىق ئىكەنلىكىنى، ئاللانىڭكى كۈچ ۋە قۇدرىتى ۋە ئىلمىنىڭكى نەقەدەر مانا يۈكسەك ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدىغان نېمىلەر ئۇلار؟ ئالامەتلەر. مانا مۇشۇ ئالامەت بولغانلىق سەۋەبىدىن شۇڭا ئىمام بۇخارىي ما بابنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئۇنى ئايات دەپچۇ كەلتۈردى. مانا مۇشۇنداق يەر تەۋرەشتىن ئىبارەت بولغان باشقا بىر ئاپەتلەر بوپتۇ. مەسىلەن، نېمە قىلىش؟ مەسىلەن، بىر يەر كۆيۈپ كېتىش، مەسىلەن، شامال چىقىش، ھەر خىل مۇشۇنداق تەبىئىي ئاپەتلەرچۇ بوپتۇ. بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇنىڭكى ھەققىدە بىز نېمە دەيمىز؟ قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا بىزگىچۇ نېمە دېدى؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ۋاي، سۇ ئاپىتى بوپتىمىش، ۋاي، يەر تەۋرەپتىمىش، ۋاي، مۇشۇنداق كەلكۈن كېلىپ كېتىپتۇ، ياكى يامغۇر يېغىپ كېتىپتۇ، يا تولا يېغىپ كېتىپتۇ، يا قار يېغىپ كېتىپ، سوغۇپ كېتىپتۇ دەپ قالاپ شۇممىتە تۇرىمىزمۇ ھازىرقى دەۋردىكى جاھىلىيەت دەۋرىدىكىدەك؟ ياكى بۇنىڭغا قارىتا ئىسلام دىن، بۇنىڭغا قارىتا بىر خىل ھەرىكەت ياكى پائالىيەت قىلىشنى بەكىتتىمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئەبۇل يامان. دېدى ئەبۇل يامان. خەۋەر بەردى بىزلەرگە شۇئەيب. دېدى شۇئەيب. خەۋەر بەردى بىزلەرگە ئەبۇ زىناد. ئەبۇ زىناد بولسا ئابدۇراھمان ئەرەجدىن. ئابدۇراھمان ئەل ئەرەجدىن. بۇ ئادەم بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. تۇرمايدۇ سائەت. يەنى سائەت دېگەن نېمە؟ يەنى قىيامەت. مانا سائەت دېگەن گەپنىڭ ئۆزى، سائەتۇن دېگەن گەپ ئۆزى ئەسلى ماڭىدىغان، ناھايىتى ئىتتىك ماڭىدىغان بىر نەرسە دېگەن گەپ، شۇندىن چىققان گەپ بۇ. بۇنىڭكى ئۆزىنى سائەت دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەب تىلىنىڭ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە سائەت ئىجاد قىلىشنىڭكى ئالدىدا بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ۋاقىت. ۋاقىتتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزى سائەت دەيدۇ. ئەمدى قۇرئانى كەرىمدە، ھەدىسى رەسۇلۇللانىڭكى تىلىدا سائەت دېگەن گەپ پۈتكۈل كائىناتنىڭكى بىر ئەجەل، بىر ۋاقتى بار، توشىدىغان. قانداقكى قالغان جانلىقلارنىڭكى ۋە ئۇنىڭدىن باشقا نەرسىنىڭكى، ئىنسانلار مانا ياسىغان نەرسە-كېرەكنىڭكى ھەممىسىنىڭكى ئۇنىڭكى باشلىنىپ تۈگەيدىغان بىر ۋاقتى بولىدۇ. تۈگەيدىگەن ۋاقتىنىڭكى ئۆزى بولغاندەك، مانا ئىنسانلار ھەممە نەرسىنىڭ مەلۇم مۇددەتتىكى تۈگەيدۇ دەپ، ئۇنىڭكى مۇئەييەن ۋاقتى بولغاندەك، پۈتكۈل مۇشۇ كائىناتتىكى ئاسمان بولسۇن، مەسىلەن، زېمىن بولسۇن، دېڭىز بولسۇن، تاغ بولسۇن، پۈتۈن مەۋجۇداتنىڭكى ھەممىسىنىڭكى، مانا ھەممىسىنىڭكى، يەنى ئاللادىن باشقا ھەممىنىڭكى تۈگەيدىغان بىر ۋاقتى بار. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ قۇرئانى كەرىمنىڭكى تىلى بويىچە ئەرەبچە تىلدا يەۋمۇل قىيامەت. قىيامەت كۈنى، يەنى پۈتكۈل ئىنسانلارنىڭكى ئۆزى ھەممىسى يوق بولۇپ، ئىككىنچى قېتىم ئاللانىڭكى ئالدىدا تۇرۇپ، پۈتۈن قىلغان ئىشىدىن ھېساب بېرىدىغان نېمە ئۇ؟ كۈن. بۇ ئېتىبار بىلەن نېمە دەيدۇ ئۇنى؟ قىيامەت، يەنى قوپىدىغان، تىك تۇرىدىغان كۈن. سورىغا، ھېلىقى ساقچىنى، ھېلىقى سوتچىنىڭكى ئالدىدا سورايدىغان ئادەم ئالدىدا تىك تۇرۇپ ئانداق سورالغاندەك، مانا ئاللانىڭ ئالدىدا تىك تۇرۇپ سورالغان كۈن. مانا بۇنى ئاندىن كېيىن يەنە بىر مەنى بىلەن قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللادا سائەت دەپ نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. سائەت دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى شۇ قىيامەت كۈنى. مانا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، قىيامەت بولمايدۇ، ھەتتاكى قەبز قىلىنىدۇ ئىلىم. ئىلىم قەبز قىلىنىدۇ دەيدۇ. مانا بۇ يەردە ئىلىم قەبز قىلىنىدۇ دېگەن نېمە دېگەن گەپ ئەمدى؟ ئىلىم، بىلىم. ھازىر بىز قاراپ باققىلى. دۇنيادا ھازىر 10 يىل، 50 يىل، 100 يىلنىڭكى ئالدىدىكى بولمىغان ئىلىم ھازىرچۇ بولۇپ كەتتى. مانا بۇ ئىلىمنىڭكى تۈرى شۇنداق جىق بولۇپ كەتتى. ئاجايىپ جىق بولۇپ كەتتى. ھازىر تەسەۋۋۇر قىلغۇسىز. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ھازىر دۇنياۋى ئىلىم، ئىجتىمائىي ۋە تەبىئىي پەن ۋە ئۇنىڭدىن باشقا پەننىي پەن دەيدۇ ئەمدى. بۇ ئىلىمنىڭكى ئۆزى، بۇ ئىلىم، بۇ ئىلىم. بۇ ئىلىمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، مۇشۇنى ئىرادە قىلماقچىمۇ؟ نېمە دېمەكچى؟ ھازىر قاراپ باقساق، مانا قىيامەت مانا تۇرمايدۇ، ھەتتاكى ئىلىم قەبز. قەبز دېگەن نېمە قىلىپ ئېلىنىدۇ دېگەن گەپ، تارتىۋېلىنىدۇ دېگەن گەپ، يوقاپ كېتىدۇ دېگەن گەپ بولىدۇ. مانا ئىلىمنىڭ ئۆزى يوقاپ كەتكەن قەدەر قىيامەتچۇ بولمايدۇ. قاچانكى ئىلىم يوقسا، ئۇ چاغدا قىيامەت بولىدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن ئەمەلىيەتكە ئۇيغۇنمۇ بۇ؟ ھەدىس ئەمەلىيەتكە ئۇيغۇنمۇ؟ ھازىر قاراپ باقايلى. مەيلى مۇسۇلمان بولسۇن، مەيلى كاپىر بولسۇن، پۈتۈن دۇنيادا زادى ئوقۇمىساق بولمايدىكەن دېگەن ھالەتكە كېلىشلىك. شۇنداق بولۇپ كەتتى. بۇرۇنمۇ شۇ، ھازىرمۇ شۇ. بۇنىڭدا تېخىمۇ، ئاشتاق بولدى، تېخىمۇ بولۇۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئىش توغرىمۇ؟ ياق. بۇ يەردىكى ئىلىمدىن نېمە مۇراد؟ دىنىي ئىلىم مۇراد. يەنى ئىسلام، يەنى ئاللانىڭكى بار بىرلىكىنى بىلىدىغان، ھالال ھارامنى بىلىدىغان، ئىنساننىڭ نېمە ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان، مانا ئىبادەت، شۇنىڭدەك ئەخلاق، مۇئامىلىنى بىلدۈرىدىغان قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھتىن ئىبارەت بولغان، بىزنىڭكى ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان مۇشۇ ئىلىمچۇ نېمە قىلىنىدۇ؟ قەبز قىلىنىدۇ. قەبز قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلار نېمە قىلمايدۇ؟ ئۇنىڭغا ئەھمىيەت بەرمەيدۇ. بەرمىگەندىكىن شۇنىڭ بىلەن، ھە، ئۇنداق قالغان ئىلىم ھەممىسى شۇ، مەيلى باشقا يەردە ئىلىم ئاۋۇپ كېتىدۇ دەپ بار. بۇ نېمە؟ دىنىي ئىلىمدە باشقا ئىلىم ھەممىسى ئاۋۇپ كېتىدۇ. ھازىر قاراپ باقايلى. مانا مۇشۇ سەۋەبتىن مۇشتاقچۇ بولىدۇ. مانا ھازىر ئەۋۋەل ئەھۋال قاراپ باقساق، مانا مۇشۇ. مانا مۇشۇ بولۇپ، ھازىر قانداق بولىدۇ؟ دىنىي تەرەپتىن قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانى ئوقۇيمەن دېگەن تالىبىل ئىلمى ناھايىتى ئاز. ناھايىتى شۇ ئاز. مەسىلەن، 50-60 يىلنىڭكى ئالدىدا، مانا بىراقلا ئوقۇغان ۋاقتىدا دۇنيانىڭ ئۆزىدە، بولۇپمۇ 100 يىلنىڭكى ئالدىدا ھەممە ئادەم باشتىنلا دىنىي ئىلىمنى ئوقۇيدۇ، قۇرئان ھەدىسنى ئاساس قىلىپ. ئۇ چاغدا دىن، پەن دەپ نېمە قىلمايتتى، ئايرىمايتتى. مانا بۇ ئىنسانىي ئىنسانىيەتنىڭكى ۋە ئىسلام دىنىمىز دىننىڭ دۈشمىنى بولغان مۇشۇنداق بىر ئېقىم پەيدا بولۇپ، دىننىڭكى ئۆزى باشقا بىر ئىلىم، ئۆزىنىڭكى ما پەننىي بولغان، ما دۇنياۋى ياشايدىغان ئىلىم باشقا بىر ئىلىم، باشقا بىر زىتچۇ قىلىپ قويدى. قىلىپ قويۇش ئارقىلىق ئىنسانلارنىڭكى ما دۇنيادا ياشىمىسى بولمايدىغان بولغاندىكىن، بۇنىڭغا لازىم بولغان ئۆزىگە مۇشۇ ھاياتى دۇنيادا لازىم بولغان ئىلىم ئۈچۈن يۈزۈلۈپ كەتتى. ئۇ بۇ دىنىي ئىلىمچۇ، ئاخىرەتلىكنى ئۇ دۇنيادا بارغان ۋاقتىدا قانداق بولغىنى بىلىدىغان ئىلىمتى. بۇنىڭغا نېمە قىلمىدى ئۇلار؟ ئەھمىيەتچۇ بەرمىدى. بولۇپمۇ ھازىر دەۋرنىڭ ئۆزىدە. ھازىر دەۋرنىڭ ئۆزىگە قاراپ باقايلى. مەسىلەن، مۇشۇ يەردە يا ئۇ يەر بۇ يەردە دەيلى. بىزنىڭكى ئۇيغۇر مىللىتى، باشقا مىللەت ئەمەس. بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىنىڭكى ئىچىدە چىققان بىرەر 200چىلىك بىر دىندا ئوقۇيدىغان ئادەم بار يا يوق؟ ئېنىق ھېسابلىغان ۋاقتىمىزدا، مەن رەسمىي ئوقۇيمەن دېگەنلەردىن، مەسىلەن، ۋەتەندىغۇ يوق، ھەممىنى توسۇۋەتتى ھازىر. ھېچقانداق بىر يەر قويمىدى، ھەممىمىزگە مەلۇم. ئەمدى چەت ئەللىك چىققانلارنىڭكى ئۆزىدىن، مەسىلەن، يا بىرەر يۈز بار، ياكى 200 بار. چەت ئەلدىكى تەخمىنەن ئۇيغۇرنىڭكى تەخمىن سان قانچە؟ ھەممىمىز بىلىمىز، 2 مىليون، 3 مىليون، مەسىلەن. 2 مىليون، 3 مىليوننىڭ ئىچىدە، مەسىلەن، كانادا، ئاۋروپا، ئامېرىكا، ئۇنىڭدىن باشقا دۇنيانىڭ ھەممە يەرلىرىدە بار. بۇلارنىڭكى بالىلىرى ھېچ بولمىدى دېگەندە 400-500 مىڭ بالا بار. ئۇيغۇر بالىلار. بۇ بالىلارنىڭكى ئۆزىنى، مانا ھەممىسى نېمىدە ئوقۇيدۇ؟ دىندا، نېمىدە؟ پەندە ئوقۇيدۇ. مۇشۇ ئىقتىسادتا ئوقۇيدۇ. خىمىيە، فىزىكا، مۇشۇ ئاسترونومىيە دېگەندەك ھەممە پەندە، سىياسەت، ھەممە نەرسە ئوقۇيدۇ. لېكىن ئۇنىڭ بىلەن ھېچقانداق ئادەمنىڭ كارى يوق. ئەمما شۇنىڭ ئىچىدىن يۈزدە 1% يا 2% كەلگەن بالىنىڭكى مۇشۇنداق ئوقۇپ قالسا، بۇ قەلبى كېسەل بولغان مۇناپىقلارنىڭكى كۆزى پەقەت شۇنىڭغا بېرىپ قۇرئانى كەرىم ئوقۇغان دەپ مۇنداق ئوقۇغاننى كۆرۈپ قالسا، ھەممىسى شۇنىڭغا شۇ تىل تەگكۈزىدۇ. تىل تەگكۈزىدۇ. نېمە قىلىدۇ؟ ئۇ پەننى ئوقۇسا بولمامدۇ؟ بىزمۇ مۇشۇنداق قىلساق بولمامدۇ؟ ھەي، سەن قىلماي قانداق قىلدىڭ؟ سېنىڭكى بالىلىرىڭ قاچان ئوقۇپ باقتى؟ ماقۇل. سەن بىلىدىغان ئادەم كىم ئوقۇپ باقتى؟ بىز ئوقۇدىمۇ؟ تېخى قۇرئاننى بىلەمدۇ، بىلمەمدۇ؟ مەسىلەن، دىننى تېخى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ بىلسىمۇ، قالغان ئەھكامنى بىلەمدۇ، بىلمەمدۇ؟ ئۇنىڭ بىلەن ھېچقانداق ئادەم كارى يوق. مانا شۇ يەردە بىرەر يۈز يا بىر 200 ئادەم ياكى 10-15 بىر بالىنىڭ بىر يەردە ئوقۇغاننى كۆرۈپ قالسا، مۇشۇنداق ھۇجۇم قىلىۋاتقانلارنى شۇ كۆرۈۋاتىمىز. مانا بۇنىڭ بىلەن بۇ دىندا ئوقۇۋاتقانلارنى ھەر خىل تەرەپتىن مۇشۇنداق ھاقارەتلەپ كەمسىتىپ، شۇنىڭ بىلەن ئاندىكى دىننىڭكى بىلىدىغان قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدىن ئىبارەت بولغان بۇ ئەينى ئىلىمنىڭكى ئۆزىنى، مانا ئۇنى سەت كۆرىدىغان شەيتانىي قىلىقلارنىڭ ئۆزىنىچۇ بۇنى كۆرۈۋاتىمىز. شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ ئاندىكى؟ بۇنى ھەممە ئادەم نەپرەتتىن قاراپ قالسا، دىندا ئوقۇغان مۇشۇنداق بولغاندىكىن، ئانداق تۇرمۇشۇمنى ئوبدان قىلىشىم، مانىدا ئوقۇشىمىز كېرەك دېگەن مۇنداق ھالەت بولغان گەپ. بۇنىڭ بىلەن ئاندىكى دىن نېمە قىلىدۇ؟ قەبز قىلىنىدۇ. ئاللا تائالا شۇ ئېلىپ كەتتى. شۇنىڭ بىلەن ئېلىپ كەتتى دېگەن گەپنى ئۆزى باشقا ھەدىستە، مانا ئۆلىمالار ئۆلۈپ كېتىدۇ. ئۆلىمالار رەسمىي ئالىم ئۆلۈپ كېتىدۇ. ئۇنى قارىغان ئالىملار تۆۋەنگە چىقىدۇ، چىققاندىن كېيىن بۇ ئازلاپ كېتىدۇ، ئازاب بېرىپ، ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئىنسانلارنىڭ ھەممىسى ھالال ھارامنى بىلمەيدۇ. مۇسۇلمان، مۇسۇلمان، غەيرىي مۇسۇلمان ھەرسى بىلمەيدۇ. دىننى ھەرسى بىلمەيدۇ. مۇشۇنداق خاتا پىكىر، خاتا ئېتىقاد بىلەن ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ شۇنىڭغا ئەگىشىپ مېڭىپ، ئاندىن كېيىن كائىناتتىكى تەرتىپى رەسمىي بۇزۇلىدۇ. بۇزۇلغاندىن كېيىن ئاندىن قىيامەت بولۇشقا لايىق بولىدۇ. بۇ بىر. ۋە كۆپ بولىدۇ يەر تەۋرەش. زالازىل. مانا ھازىر قاراپ باقايلى. بىزدىكى كىچىك ۋاقىتلىرىمىزدا يەر تەۋرىگەندە ئاران ئوقۇتتۇق. ئۇ يەر، بۇ يەر، بۇ يەر تەۋرەپتۇ، ئۇ يەر، بۇ يەر. ھازىرچۇ كۈندە دېگۈدەك بىر قانچە يەردە ھېچ بولمىدى دېگەندە بىر يەردە يەر تەۋرەۋاتقان خەۋەرنى كۆرۈۋاتىمىز. مانا ئۇ يەر تەۋرەۋاتىدۇ، بۇ يەر تەۋرەۋاتىدۇ. مانا مۇشۇ ئىش بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن قىيامەت بولىدۇ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە ئۈچۈن؟ چۈنكى قىيامەت بولغان ۋاقتىدا ئاللا تائالا پۈتۈن مەۋجۇداتنىڭ ھەممىسىنى، مانا ئۇنى ئۆلتۈرگەندىن كېيىن، جانلىقلارنى ئۇنىڭدىن كېيىن يەنى بىر تەۋرىتىپ، ئاندىن كېيىن ئىسرافىل ئەلەيھىسسالامنىڭ ئىككىنچى سۇرى بىلەن شۇنىڭ بىلەن نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پۈتۈن جانلىقلارنىڭ ئۆزى تىرىلىدىغان گەپ. بۇ نېمە بىلەن بولىدۇ؟ «ئىزا زۇلزىلەتىل ئەرزۇ زىلزالەھا» دېگەن ئايەتكە ئاساسەن، مانا پۈتۈن نەرسىلەرنىڭ ھەممىسى چىقىپ سۆزلەپ مۇشۇنداق قىلىدىغان گەپ. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن يەر تەۋرەپ، ئاشۇ قىيامەت بولغان ئاغا بولۇپ بەرگەندىن كېيىن، ھە، يەر تەۋرىگەندە، ھە، دېمەك، چوڭ يەر تەۋرەشتىن ئىبارەت بولغان نەرسە بولىدىكەن دېگەن سىگنال بولدى ئەمدى. بۇ بولىدۇ دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن زامان يېقىنلىشىدۇ. زامان دېگەن نېمە گەپ؟ مانا بىز ياشاۋاتقان، مانا مىنۇت، سېكۇنت، مىنۇت، سائەت، كۈن، ھەپتە، ئاي، يىل، ئەسىر. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى قانداق بولۇپ كېتىدۇ؟ ئاز يېقىنلىشىپ قالىدۇ. يەنى يېقىنلىشىپ قالىدۇ دېگەن گەپ. يەنى 1 مىنۇت، مەسىلەن، 1 سائەتتەك، 1 سائەت، مەسىلەن، بىر كۈندەك، بىر كۈننىڭ ئۆزى بىر ھەپتىدەك، بىر ھەپتىنىڭكى ئۆزى، مەسىلەن، 1 يىل 1 ئايدەك، 1 ئاينىڭكى ئۆزى 1 ھەپتىدەك، مۇشۇنداق بولۇپ، زامان ناھايىتى ئىتتىك ئۆتۈپ كېتىپ، زاماننىڭ بەرىكىتى بولمايدۇ دەيدۇ. ۋاي، مۇنداق بولۇپ كەتتى، ۋاي، مۇنداق بولۇپ كەتتى، بىردەم 10 يىل بولۇپ كېتىپتۇ يا، بىردەم 5 يىل بولۇپ كېتىپتۇ دەپ، ئاندىن كېيىن ئۇقمايلا قېلىپ مۇشۇنداق بولۇپ قالغان گەپ. مۇشۇنداق ۋەقە بولىدۇ، ئاندىن كېيىن قىيامەتچۇ بولىدۇ دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ۋە پىتنىلەر ئاشكارا بولىدۇ. پىتنە دېگەن نېمە؟ ئىنساننىڭكى ئۆزىنىڭكى دىنىي ئېتىقادى، ئەخلاق ۋە ئىبادىتىنىڭكى ئۆزىنى سىنايدىغان، تاۋلايدىغان ئىشلار. مانا بۇ نېمە بولىدۇ؟ مانا بۇنىڭكى ئۆزى ئاشكارا بولىدۇ. قانداق؟ مانا ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مۇسۇلمان كىشىگە، مەن مۇئمىن دېگەن كىشىنىڭ ئۆزىگە ناھايىتى ئالدىدىن جىق پېشكەللىكلەر كېلىدۇ. جىق توسالغۇلار كېلىدۇ. جىق شۇنداق نېمە، ناھايىتى كۆتۈرەلمەيدىغان دەرىجىدە ئاشۇنداق مۇسىبەت يېتىدۇ. بۇ شۇ بولىدۇ ئەمدى. پىتنە دېگەن شۇ. مانا ئۇ پىتنىنىڭ ئۆزى، مانا قاراپ باقساق، ھازىرقى دەۋرىمىز ئۆزىدە، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدىغۇ ئۆيدە ئولتۇرۇپ ھېچنېمىسى ئاڭلىمايتتۇق. ھازىرچۇ يوتقاننىڭ ئىچىدە بولامدۇ، ئۆيدە نەدە بولسا بۇنى ئۇقۇپ كەتتۇق. مانا پىتنە پاسات، مۇشۇنداق ھاقارەت، كەمسىتىشنىڭ ئۆزى ناھايىتى ئاۋۇپ كەتتى. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بولغان ئادەمنىڭكى ئۆزىنى، بۇ يەردە سىز ئاشۇنداق گەپلەرنىڭ ئۆزىگە سىز ئىشىنەمسىز، قانداق قىلىسىز، مەن مۇسۇلمان دەيسىز دېگەندىكىن شۇنىڭغا قارىتا ئاللا تائالا ئېتىقادقا قارشى ئاشۇنداق گەپلەر چىقىدۇ. مەسىلەن، ھازىر چىقىۋاتىدىغۇ ئەمدى. ئەخلاقىمىزغا، مۇئامىلىمىزغا، يېيىش ئىچىشىمىزگە قارىتا، سىز مۇشۇ ئىشنى قىلمىسىڭىز، سىز ما دۇنيادا ياشىيالمايسىز دېگەندەك ھارام نەرسىنى ئۆزىگە كەلتۈرۈش ئارقىلىق ئاندىن سىنايدىغان گەپ. بۇ ئىش جىق بولۇپ كەتتى دەيدۇ. ھازىر قاراپ باقايلى، مانا شۇ جىق. ھازىر ياشىماق نېمە ئۇ؟ ناھايىتى تەس. ئاندىن كېيىن ۋە كۆپ بولىدۇ ھەرەج. بۇ ھەرەج دېگەن نېمىدۇر؟ قەتل قەتلدۇر. يەنى ئۆلتۈرۈشتۇر. يەنى ئاخىرقى زامان بولغان ۋاقتىدا بىر-بىرسىنى ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان ناھايىتى ئىش ئاۋۇپ كېتىدۇ. نېمە ئۈچۈن ئۆلتۈرگەن ھەم ئۇقمايدۇ دەپ بار باشقا ھەدىسنىڭ ئۆزىدە. مانا ھازىر قاراپ باقساق، كۈندە ئادەم ئۆلتۈرۈش. مەيلى مەخپىي، ئاشكارا، مانا مۇشۇنداق ئەھۋاللارنى شۇ كۆرۈۋاتىمىز. مانا بۇ كۆرۈۋاتىمىز. ھەتتاكى مانا كۆپ بولىدۇ سىلىنىڭ ئىچىڭدا مال. بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ، مۇشۇنداق دۇنيا، مۇشۇ ھوقۇق ۋە ھاكازا بىر نەرسە دەپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن سىلىنىڭكى ئىچىڭدە نېمە جىق بولىدۇ؟ مال جىق بولىدۇ. ئۇ ئۆلگەن ئادەمنىڭكى مال ئادەم تىللاشقان ئۇ مال قېلىپ قالىدىغان گەپ، مال تېخى ئاۋۇپ كېتىدىغان گەپ، يەنى تەھدىتكە بايلىققا بولىدۇ. شۇنىڭ بىلەن مال كۆپىيىپ، ئاندىن كېيىن مال چوق قۇژۇلۇپ كېتىدۇ. قۇژۇلۇپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ سەۋەبنىڭ، سەۋەب نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ بىر-بىرسى ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان نەرسە مال، مۈلۈك. مانا پۇل مالنى، ئالتۇن كۈمۈشنى دەپچۇ، بايلىقنى دەپچۇ بولىدىغان گەپ. مانا مۇشۇنى دەپ بىر-بىرسى نېمە قىلىپ بولىدۇ ھازىر؟ ئۆلتۈرىدىغان ئەھۋاللار ناھايىتى جىق بولىدۇ دېدى. ئەمەلىيەتتە ھازىر كۆرۈۋاتىمىز. ھازىر بولۇۋاتقان ئۇرۇشنىڭ نېمىسى، ھە؟ ئۇرۇشنىڭ نېمىسى نېمە؟ ئاساسەن دۇنيادا پۇل مال، يەنى بايلىقنىڭكى ئۆزىنى دەپچۇ قىلىۋاتىدۇ. مانا بۇ يەردە سىياسىي ۋە ئۆز، بىز ھازىر قاراپ باقايلى، بۇ سىياسىي ئىدېئولوگىيە ئاساسچۇ قالمىدى. ھازىر دۇنيانىڭ پەقەت پۇل، پەقەت مەنپەئەت، پايدا مەسىلىسىگە كەلگەندە شۇنىڭغا قارىتا نېمە قىلىدۇ؟ ئۇرۇشۇۋاتىدۇ. مانا مۇشۇنداق بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن قىيامەتچۇ بولىدۇ دېدى. مانا بىز نېمە قىلدۇق؟ ھازىر شۇنىڭ ئۈستىگە كېتىپ بارىمىز، ئىنشائاللا. مانا ئاللا تائالا بۇنداق بىر ئىشنى بىزنى ساقلىسۇن. مانا قىيامەتنىڭكى يېقىن بولۇپ قالغان ھازىر نېمە قىلىدۇ؟ سىگنالچۇ بېرىۋاتىدۇ. ئەمدى بۇ يەردە بابنىڭكى ئۆزىگە نېمە قىلساق، بۇ يەردە مانا زالازىل ۋە ئۇنىڭدىن باشقا يەر تەۋرەش ۋە ئۇنىڭدىن باشقا مانا تۆۋەندە دېگەن، ھازىر دېگەندە، مۇشۇ ھەدىستە دېگەندەك، مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان نېمە ئۇ ئالامەتلەر ھەم ئىنسانلارنىڭكى ئۆزىگە بېرىدىغان بىر نېمە بۇ، بىر سىگنال، بىر نېمە ئاگاھلاندۇرۇش. مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچىسى مۇھەممەد مۇسەننا، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلغۇچىسى ھۈسەيىن ئىبن ھەسەن، دېدى ھۈسەيىن، ھەدىس بايان قىلغۇچىسى ئىبن ئەۋن، بۇ كىشى بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەردىن، دېدى ئىبن ئۆمەر. اللهم بارك لنا في شامنا وفي يمننا. ئەي ئاللا، بىز ئۈچۈن بىزنىڭكى شامنى، شام دىيارىمىزغا ۋە يەمەن دىيارىمىزغا بىز نېمە قىلسا بەرىكەتنى بەرسىلە. دېدى. ئەمدى شام دېگەن نېمە؟ قايە؟ شام دېگەن، مانا بۇ شام دېگەن بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە سۈرىيە، پەلەستىن، لۇبنان، ئۇنداق بىر يەر يوق. ھەممە يەرنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شام دەپ ئاتايتتى. مانا پەلەستىن بولامدۇ، لۇبنان بولامدۇ، ئۇردۇن بولامدۇ، ھازىر سۈرىيە دەۋلىتى بولامدۇ؟ مانا مۇشۇ يەردىكى جۇغراپىيىدىكى ئەرەب يېرىم ئارىلىنىڭكى شىمال تەرىپىدىكى، مۇشۇ ئانادولنىڭكى جەنۇب تەرىپىدىكى يەرنىڭكى ئۆزىنىڭ ھەممىنى شام دەپ ئاتايتتى. مانا شام دەپ ئاتاشنىڭكى، ئاتىغان ۋاقتىمىزدا بۇ نېمىشقا دەيدىسە، نۇھ ئەلەيھىسسالامنىڭ ئوغلىنىڭ ئوغلى مۇشۇنداق، نېمە بولغان، سام بولغان، ئۇنىڭ بالىلىرى مۇشۇنداق بولغان دەپ مۇشۇنداق دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئەمدى بىزنىڭكى شامىمىزغا، يەنى شام دىيارىمىزغا بەرىكىتىنى بەرسە. بۇ يەردە نېمە ئۈچۈن ئۇنداق دەيدۇ؟ چۈنكى ئەرەب يېرىم ئارىلى ھەممىمىزگە مەلۇم، ھازىر ئەمدى ئازراق، تېرىقچىلىق بىر نەرسە بولسىمۇ، ئۇ يەردىكى تاغ قاتتىق، بىر نەرسە چىقمايدىغان يەر. ئۇلارغا كېلىدىغان يېمەك ئىچمەكنىڭكى ئوزۇقى شام دىيارىدىن ياكى يەمەن تەرەپتىن كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا قارىتا مۇشۇ ئىككى دىيارنىڭ ئۆزىگە نېمە قىلغان؟ دۇئاچۇ بەرىكەت قىلغان. بەرىكىتىنى بەرسىلە. چۈنكى ئۇلارنىڭكى بەرىكەت دېگىنى خەيرىيات، خەيرىياتنىڭ ياخشى بولۇشى. خەيرىياتنىڭ ياخشى بولۇشى، جىق بولۇشى دېگەن گەپ. ئا يەردە مول ھوسۇل جىق بولۇپ، جىق بىر نەرسە چىقىپ، يامغۇر يېغىپ، مۇشۇنداق قىلسا، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئاندىن كېيىن مانا ھىجاز ئەرەب يېرىم ئارىلىدىن ئىبارەت بولغان سايلىق، قۇملۇق، تاشلىق مۇنداق جايدا، مانا ئۆسمەيدىغان جايغا شۇ نەرسە جىق كېلىدىغان گەپ. ئۇ چاغدا ئاچارچىلىقچۇ بولمايدىغان گەپ. مانا بۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنىڭغا دۇئانىچۇ قىلغان. دېگەندىكى دېدى ئەنەس، دېدى ئىبن ئۆمەر. دېدىلەر ساھابىلەر، وفي نجدنا دېدى. بىزنىڭكى نەجدىمىزگىمۇ يەنە بەرىكىتىنى بەرسە دەپ دۇئا قىلسىلا، دېدى. نەجد دېگەن كىم؟ نەجد دېگەن نە؟ نەجد دېگەن مۇشۇ مەككە رايونىنىڭكى، مەككە مەدىنىنىڭكى ئىبارەت بولغان مۇشۇ رايوننىڭ ئۆزى ھىجاز دەيدۇ. بۇنىڭكى جەنۇب تەرىپىنىڭكى ئۆزى تىھامە دەيدۇ. بۇنىڭكى شەرق تەرىپىنىڭكى ئۆزىنى، ئۇنى نەجد، يەنى قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ رىياز قاتارلىق مۇشۇ تەرەپنىڭ ئۆزى زېمىن سەل ئېگىزرەككە ئۈستۈن. ئۇنداق بولغاندىكىن شۇ يەرنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ نەجد دەيدۇ. ھازىر نەجد دېگەن نېمە؟ رىياز ۋە قاتارلىق جايلارنىڭكى ئۆزىنى، ئاساسچۇ مەركەز قىلغان يەرنىڭ ئۆزىنى نەجد دەيدۇ. دېگەندىكى بۇلا دېدى، يا رەسۇلاللا، بىزنىڭكى نەجدىمىزگىمۇ مانا بەرىكەت بەرسىلە، دېدى، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، هنالك الزلازل والفتن. مانا شۇ تەرەپتە يەر تەۋرەش ۋە پىتنىلەرچۇ بولىدۇ. مانا بۇ نەجدىدىن چىقىدۇ، شەيتاننىڭكى مۈڭگۈزى چىقىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى چۈنكى ئەرەب يېرىم ئارىلىغا قارىتا دېيىلىۋاتقان گەپ بولغاندىكىن، ئەرەب يېرىم ئارىلىنىڭكى شەرق تەرىپىدە، يەنى يەر تەۋرەش نېمە ئۈچۈن بولىدۇ يەر تەۋرەش؟ ئۇ يەردە گۇناھ، مەسىيەت، خاتا ئىش چىقىپ كەتكەندىكىن يەر تەۋرەش بولىدۇ. بۇ يەر تەۋرەشچۇ بولىدۇ. چۈنكى قۇرئانى كەرىمدە ئاللا، مانا ھەر قانداق بىر ئايەت بولىدىكەن، ئاللا تائالا ئۇنى كەلتۈرۈشى ئىللا تەخۋىفەن. ئۇ يەردىكى ئىنسانلارنى قورقۇتۇش، ئاگاھلاندۇرۇش يۈزىدىن مۇشۇنداق ھەر خىل ئاپەتلەرنى نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا بېرىدۇ دېگەن مەزمۇن نېمە بار؟ ئايەت بار. بۇنىڭ ئۈچۈن ئۇ يەردە گۇناھ مەسىيەت جىق بولىدىغان يەر. گۇناھ مەسىيەت جىق بولغاندىن كېيىن ئۇ يەردە يەر تەۋرەش ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل پىتنە پاسات، يەنى، خەقنى ئۆلتۈرۈش، ئۆلۈش دېگەنلىدەك مۇشۇنداق ئىشلار جىق بولۇپ كېتىدۇ. يەنى ناچار يەر ئۇ دېمەكچى. ناچار يەر دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بۇ يەردە شەيتاننىڭكى مۈڭگۈزى چىقىدۇ دېگىنى. يەنى شەيتاننىڭكى تۇنجى قېتىم چىقىدىغان ھېلىقى مۈڭگۈز دېگەن گەپ. ھەممە نەرسىنىڭكى مۈڭگۈزى چىقتى مانا دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بىرىنچى قېتىم ئەڭ ئۇچۇش يەردىن چىقىدۇ دېگەن گەپ. يەنى شەرق تەرەپتىكى ئۆزىدىن شەيتاننىڭكى ئاساسىي، يەنى ئازدۇرىدىغان شەيتانىي قىلىقلار، مانا شەيتانغا ئەگىشىدىغان كۇپۇر قىلىقلارنىڭ ئۆزى ئاشۇ تەرەپتىن چىقىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەر تەۋرەش ۋە باشقا كاتتا تەبىئىي ئاپەتلەرنىڭ ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. دېگەندىكى بۇ جەزمەن نېمە قىلىدۇ؟ بولىدۇ، بولدى ھەم بۇنىڭدىكىچۇ بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئىمام بۇخارىي كەلتۈرگىنىچۇ شۇ. ئەمدى بۇ يەردە شەرق يەمەن شۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭكى شەرق تەرىپىدە مۇشتاق دېدى ئەمدى. بەلكىم شۇ يەنى قايسى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قايسى ۋاقىتتىكى قايسى كىشىلەرنى كۆزدە تۇتتى؟ بۇ نامەلۇم. يا بۇنىڭدىكى چىقامدۇ؟ بىزنىڭ دەۋرىمىزدە، بىزنىڭ ئالدىمىزدىكى ۋاقىتلاردا چىقماقلىق. يەنى ھەر ياخشى ئادەملەر، ئوبدان ئادەملەر چىققىلىق. ئەمدى ئۇ يەرنىڭكى ئۆزىدە. ئەمدى بۇنىڭدىكى يەنە شۇنداق يەر چىقىپ قالامدۇ؟ بىز ئۇنى تېخى ئۇقمايمىز. بۇ بىر سىر بولۇشىچۇ مۇمكىن. ئاللا تائالانىڭكى بابۇ قەۋلىللاھى تائالا ۋە تەجئەلۇنە رىزقەكۇم ئەننەكۇم تۇكەززىبۇن. مانا ئاللا تائالانىڭكى ۋە تەجئەلۇنە رىزقەكۇم ئەننەكۇم تۇكەززىبۇن دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. ۋە قىلىسىلەر سىلىنىڭكى رىزقىڭلىنى. شۇنى قىلىسىلەركى، جەزمەن سىلەر نېمە قىلىسىلەر؟ يالغانچىلىق قىلىسىلەر. تەكزىپ قىلىسىلەر. مانا مۇشۇ تەكزىپ قىلىش، ئاللا يوق، ئاللانىڭكى پەيغەمبىرى يوق، يالغانچى، كاززاپ دېگەن گەپنىڭكى ئۆزىنى سىلىنىڭكى رىزقىڭنى قىلىسىلەر. يەنى سىلىنىڭ رىزقىڭنى قىلسا، ئاللا تائالا سىلىگە مۇشۇنداق رىزق بەرگەندىكىن شۈكۈر قىلماي، بۇ شۈكۈر قىلىش كېرەكتى. شۈكۈر قىلىشنىڭكى قارشىغا تۇزكورلۇق قىلىپ، نەدىكىنى بىز دېگەننى ئاللا يوق تۇرسا، نەئۇزۇبىللا، ئۇ دېگەن خاتا تۇرسا، مانداق تۇرسا، ئانداق تۇرسا دەپ، مانا مۇشۇنىڭدىن ئىبارەت بولغان ئاللانىڭكى بىرلىك ۋە بارلىق قۇرئانى كەرىمدىكى ئاللانىڭ سۆزى مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەنلىكىنى تەكزىپ قىلىپ، مانا مۇشۇنىچۇ ئىنكارچۇ قىلىسىلەر. بۇ نېمە قىلىسىلەر بۇنىڭغا؟ مانا ياخشى بەرگەن مۇش بېرىسىلەر دەپ ئاللا تائالا كايىپچۇ مۇشۇ شۇنداق دېدى. دەيدۇ ئەمدى. ئەمدى دېدى ئىبن ئابباس، ئايەتتە رىزقەكۇم دېگەننىڭكى مەنىسى شۈكرەكۇم دېگەن گەپ. يەنى قىلىسىلەر سىلىگە، سىلىنىڭكى شۈكۈر قىلىشىڭلارنى. يەنى ئاللا تائالا سىلىگە مۇشۇنداق ئوخشىمىغان شەكىلدە، مانا ھەر خىل ئېھتىياج بولغان نەرسە ھەممىنى ئاللا تائالا سىلىگە قىلىپ بەردى. بۇنىڭغا قارىتا سىلە رەھمەت ئېيتىپ، ئاللا بار بىر دەپ، ئاللانىڭ ئەمرى پەرمانى بويىچە ئىش قىلىشىڭلار كېرەكتى. لېكىن ئۇنىڭغا سىلە نېمە قىلدىڭلار؟ ئۇنىڭغا سىلە ئۇنىڭغا شۈكۈر ئېيتىشىڭلار كېرەكتى. لېكىن ئۇنىڭغا سىلە نېمە قىلدىڭلار؟ تۇزكورلۇق قىلدىڭلار. يالغان ئۇنداق قىلغىنى بۇ تەبىئەتتىكى ئۆزلۈكىدە بولدى. بۇ دېگەن، ما كائىنات ئۆزى قىلىۋاتىدۇ، مانا ئاۋۇ قىلىۋاتىدۇ، ما قىلىۋاتىدۇ دەپ ھەممە نەرسىنىڭكى ئۆزىنى تەبىئىي ماددىي بىر نەرسە يەنى ئۇنىڭغا قارىتىپ مۇشتاقچۇ قىلىۋاتىسىلەر دەپ ئاللاچۇ مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، مانا بۇ يامغۇر ياغدۇرۇشتىن ئىبارەت بولغان ئىستىسقانىڭكى مۇشۇ ھەممىسى مۇشۇ ئاللانىڭ قۇدرىتىنىڭ ئىچىگە كىرىدۇ. مانا بۇ رىزقىنىڭكى ئۆزى يامغۇردىن كېلىدۇ. يامغۇردىن كەلگەندىكى بۇنىڭغا قارىتا نېمە دەيدۇ ئاندىكى ئىنسانلار؟ ۋاي يامغۇر ياغسا دېگەن، ۋاي دېگەن، ئانداق قىلىدۇ. بۇدىكى پالان ئېتىقادتا بارغان كۇپۇرنىڭكى نېمىسى. بىزنىڭكى ئىلاھىمىز مانى ئۇنداق قىلدى، ئانى ئانداق قىلدى، يامغۇرنى ئەۋەتتى دەپ ئېيتقانچۇ دەيدىغان گەپ. مانا مۇشۇ شۇڭا ما گەپنى كىرگۈزۈشى شۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بەرگەن بىزگە ئىسمائىل، دېدى ئىسمائىل، ھەدىس بەرگەن بىزگە مالىك، مالىك بولسا سالىھ ئىبن كەيساندىن. بۇ كىشى بولسا ئۇبەيدۇللا ئابدۇللا ئىبنى ئۇتبەت مەسئۇدتىن. بۇ كىشى بولسا زەيد ئىبن خالىد جۇھانىدىن. شۇنداق دەپ جەزمەن زەيد دېدى، ناماز ئوقۇپ بەردى بىز ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بامدات نامىزىنى ھۇدەيبىيەدە. مانا بىر يامغۇرنىڭكى ئارقىسىدىكى بولغان ئىدى، ئۇ يامغۇر كېچىدە. كېچىدە يامغۇر ياغقان كۈننىڭكى ئەتىسىلا ھۇدەيبىيە يېزىلىپ ئاشتاق بولغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر بىزگە ناماز ئۈچۈن ئوقۇدى بامدات نامىزىنى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇپ بولۇۋىدى. ئالدىنى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەملەرگە. ئالدىنى قىلىپ دېدىكى، ھەل تەدرۇنە مازا قالە رەببۇكۇم؟ ئايا سىلەر، سىلەرنىڭكى رەببىڭلار نېمە دېدى بىلەمسىلەر؟ دېدى. دېگەندىكى دېدىلەر ئۇلار، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچىدۇر، دېدى. دېگەن دېدى پەيغەمبەر، دېدى ئاللا تائالا، مۇنداق دېدى ئەمدى. تاڭ ئاتتۇردى، مېنىڭكى بەندىلىرىمنىڭ ئىچىدىن ماڭا كاپىر بولغىنى ۋە ماڭا مۇئمىن بولغىنى ۋە كاپىر بولغىنى تاڭ ئاتتۇردى. يەنى ئاللا تائالا دەيدىكى، ھازىر ھەم يامغۇر ياغدۇرۇپ قالغاندىن كېيىن، ھازىر ھەم تاڭ ئاتتى، ھەر كۈننىڭ ئىچىدە بولغان، ھەر كۈنى بولغان، ھەر كۈنى بولغان. يەنى ئاللا تائالا پەيغەمبەر مۇشۇنداق ئۇقتۇرغان بولۇشى مۇمكىن، ياكى، يەنى، ھال مەنىسىنىڭ ئۆزىدە ھال تىلى بىلەن، يەنى پۈتكۈل كائىنات ھازىر مۇشۇنداق تاڭ ئاتتۇرغاندىن كېيىن، ھازىر چوڭ ئىككى بۆلەك بولىدۇ. تاڭ ئاتتۇرىدۇ. بىر بۆلىكى ئاللا بار دەيدىغان، بار دەپ، تاڭ ئاتتۇرىدىغان كىشىلەر بار. يەنە بىر بۆلىكى نېمە؟ كاپىر دەيدىغان. يەنى كاپىر دەپ، تاڭ ئاتتۇرۇپ تۇرمۇشنى كۆچۈرىدىغان نېمە بار؟ ئىنسان بار. يەنى ھەر كۈنى مۇشۇنداق بولىدۇ. مۇشۇنداق دەيدۇ. ئەمما، ئەمدى بولۇپمۇ دەيدۇ ئەمدى. ئەمما بىر كىشىكى دېگەن بولسا ئۆزى ئۇ كىشى، مۇتىرنا بىفەزلىللاھى ۋە رەھمەتىھى دېگەن بولسا، يەنى بىزگە يامغۇر ياغدۇرۇلدۇق. يەنى ئاللا تائالا بىزگە يامغۇر ياغدۇردى. يەنى ئاللا تائالا بىزگە يامغۇر ياغدۇرۇپ بەردى. ئۆزىنىڭكى پەزلى ۋە رەھمىتى بىلەن يامغۇر ياغدۇردى. ئاللا تائالا بولمىسا بىزگە قىلىپ بېرىشكە مەجبۇر ئەمەس. مانا ئۆزىنىڭكى رەھمىتى ۋە پەزلى كەرىمى بىلەن مۇشۇنداق ئىنئام قىلىپ، ئېھسان قىلىپ بىزگە شۇ ئاللا يامغۇر ياغدۇرۇپ بەردى. بۇ يامغۇر ياغدۇرۇشنى ئاللا قىلدى دەپ، مانا مۇشۇنداق دېگەن كىشى بولغان بولسا، ئۇ ماڭا نېمىدۇر؟ مۇئمىندۇر. نېمىگە كاپىردۇر؟ مانا يۇلتۇزىغا كاپىر بولغان بولىدۇ، دېدى. ئەمما بىر كىشىكى دېدى، نېمىدى؟ مانا بۇ يامغۇر ياغدۇرۇش پالانى، پالانى يۇلتۇزنىڭ سەۋەبى بىلەن مۇشۇنداق يامغۇر ياغدۇرىدۇ. يەنى يامغۇر يېغىشنىڭ ئۆزى ئاسمان جىسىملىرىدىن ئىبارەت بولغان پالانى جىسىمنىڭ مۇنداق بولۇشى، ئانداق بولۇشى، مۇنداق بولۇشى، مانا ئانداق بولسا مۇنداق بولىدۇ، ما يۇلتۇز ما يەرگە مۇنداق بولىدۇ. مانا مۇشۇنىڭ بىلەن، شۇنىڭ بىلەن، ئاشۇنىڭكى ئاشۇنداق دېيىشى بىلەن ئاندىكى يامغۇر ياغدى دېگەن مۇشۇ ئېتىقاد تۇرۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم ماڭا كاپىر، يۇلتۇزىغا نېمە بولغان بولىدۇ؟ مۇئمىن بولۇپ چوڭچۇ تاڭ ئاتتۇرغان بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ ئېتىقاد بارمۇ؟ ئەمدى بۇ ھەر كۈننىڭكى ئۆزىدە ئەتىگەندە بولمىسۇن، لېكىن ئاشتاق تاڭ ئاتتۇرۇش بار. شۇ كاپىر، شۇ مۇئمىنلار شۇنداق ئېتىقادتا نېمە بولىدۇ؟ مانا، تاڭ ئاتتۇرىدۇ. مۇئمىن بولغان ئادەمنىڭ ئۆزى ھەر قانداق ئىشنى قىلىشتا ئاللا قىلدى دەپ نېمە قىلىمىز؟ مانا ئېتىقاد قىلىمىز، شۇ بويىچە ئەمەل قىلىمىز، كۈندۈز كەچكىچە ھەر كۈنى. كاپىرلارچۇ؟ ياق، ئۇ ئاللا قىلمىدى، بىزنىڭ ئابۇتىمىز، مابۇتىمىز قىلدى. ھازىر ئەمدى بۇنىڭغا قارىتا ھازىر ئاسترونومىيە ئىلمى دەيدىغان، ئاسترот دەيدىغان بىر خىل پەن بار. يەنى قارا كىتاب. بۇ نېمە؟ بىر ئادەمنىڭكى يۇلتۇزىنى ئانداق قىپتۇ، ما يەردە قىپتۇ، پال سەپ، مۇشۇنداق قىلىدىغانلارنىڭكى ئۆزىدە، يەنى ئاشۇنداق ھازىر زامانىۋىلاشقان بىر نەرسە بولدىغۇ ئەمدى. شۇ نەرسە قىلىدىغان بىر ئىش بار. بۇ ئالاھىدە نېمە قىلىپ، سىزنىڭكى، بۇرجىڭىز ئانداق بوپتۇ، ما بۇرجى مانداق بوپتۇ، يەتتىنچى ئايدا مانداق بولدى، ما ئايدا مانداق بولدى دېگەندەك، مانا مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسىنى شۇ ئاسمان جىسىملىرىدىن ئىبارەت بولغان ئۆزىنىڭ ھەر خىل رىتىم نېمىلىرى بار، مۇشۇنداق تەرتىپتە، ۋاي، ئاي يۇلتۇزى ما بولىدۇ، ما كۈندە، ما ئايدا، مانا ما بولىدۇ، ما سەككىزىنچى ئايدا ما ئىش بولىدۇ، 10-ئاي تۇغۇلغان ئادەمنىڭكى يۇلتۇزى مانداق بولىدۇ دەپ، پۈتۈن ئىشنىڭكى ھەممىسىنى ئاسمان جىسىملىرىدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسىنىڭكى ھەرىكەت ۋە قىلىقلىرىغا باغلاپ قىلىدىغان ئىش بار. بۇ نېمە؟ كۇپۇر. بۇ نېمە؟ ئۇ كۇپۇر. سىزنىڭكى بەختىڭىز ئۆرلىدىمۇ، پەسلىدىمۇ، سىزنىڭكى يۇلتۇزىڭىزغا ھېچقانداق ئالاقىسى يوق. بۇنىڭ تەسىرىچۇ يوق. بۇنىڭ تەسىرى نېمە؟ قۇياش بىلەن ئاسمان. مانا قۇياش بىلەن ئاي. مانا قۇياشنىڭكى ئۆزى ئۆز ئوقىدا ئايلىنىشى بىلەن بىرگە، بۇ نېمە بولىدۇ؟ مانا قۇياشنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئوقىدا ئايلىنىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئايلىنىشى بىلەن، بۇ نېمە بولىدۇ؟ كېچە-كۈندۈز ۋە يىلدىن ئىبارەت بولغان. مانا ئاينىڭكى، مانا قۇياش يەر شارىنىڭكى ئەتراپىدا ئايلىنىشىدىن ئىبارەت بولغان، مانا مۇئمىن ئىنسانىيەتكە پايدىلىق بولغان ۋاقىتنى بەلگىلەپ بېرىشتىن ئىبارەت. بۇنىڭكى تەسىر كۈچى بار. ئەمما بۇنىڭ نېمىسى يوق؟ بۇنىڭ باشقا ھېچقانداق نېمىسى يوق، تەسىر كۈچى يوق. ئەمما جىسىمنىڭكى ئۆزىنى، مەسىلەن، چوڭ جىسىم، كىچىك جىسىم تارتىدۇ دەيدىغان ئۇ نيۇتوننىڭ دەيمىز. ئەمما ئاللا تائالا شۇنداق قىلغان بولسا، ئۇنى كىم قىلدى؟ توغرا. چوڭ نەرسە كىچىكلەر شوراپ كېتىدۇ، توغرا راست. تارتىش قۇۋۋىتىنىڭكى ئازلىقىدىن. توغرا، شۇنى كىم قىلدى، مەسىلەن؟ سەۋەبى دۇنيا بولغاندىكىن ئاللاچۇ قىلدى. سەۋەبى دۇنيا بولغاندىكىن ئاللا مۇشتاقچۇ بەركەتتى. ئەمدى بۇنىڭغا ئېتىقاد قىلىپ، مانا بۇ پەننىڭ نېمىسى مانداق، بۇ نېمە مانداق بولدى دەپ، ئانى ھازىر ھەممە ئادەم ئاشتاق ئوقۇيدىغان ئىشلار. بۇنى كىم قىلدى؟ مانا ئاشۇنى ئاشتاق دەپ ئېتىقاد قىلغان ھەممىسى كاپىر. ئەمما ئۇنىچۇ ئۇنداق دېمەي، مانا ئاللا قىلىپ بەردى. توغرا، بىز ئىجاد قىلىپ، تەتقىق قىلىپ، تەكشۈرۈپ بۇنى بىلىشىمىز كېرەك. بۇنى بىز بۇنى مۇكەللەپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاللانىڭكى بىرلىك ۋە بارلىق قۇدرىتى ۋە ئىلمىنىچۇ بىلىمىز. بىز بۇ تەرەپتە تەتقىق قىلىمىز. بۇنى ھېچقانداق قىلماڭلار دېگەنچۇ ئەمەس. بۇنى ئىزدىنىڭلار. شۇڭا قۇرئانى كەرىمدە نەچچە يەرنىڭ ئۆزى تەپەككۇر قىلىشنىڭكى نېمە قىلدى؟ بۇيرۇدى. شۇڭا ئۆلىمالىرىمىز مانا تەپەككۇر قىلىشنىڭكى ئۆزى ئىسلامىي پەرز دەيدۇ. ھەر قانداق ئىنسانغا پىكىرنى ئىشلىتىپ، بىلگەن نەرسىنىڭ ئۆزىنىڭ ئۆزىدىكى مېڭىسى بۇنى ئالاھىدە قىلىپ رەسمىي تەشكىل تەتقىق قىلىش كېرەك. بۇ پەرز دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا مۇشۇ ئىش بولمىغانلىقتىن، مانا مۇشۇ ئىش بولمىغانلىقتىن، بىز ئەمدى چۈنكى ھەممىسى ئاللانىڭ دەپ ئىشىنىمىز. بۇ بىر ئومۇميۈزلۈك بىر ئىشىنىش. ئەمما ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدە ھەممە نەرسە ئىنچىكە قىلىپ كەتكەندىكىن، ئا نەرسە كېلىپ قالسا بىز ھەيران قېلىپ، ئۇ مۇشتاق نەرسە بولغانمىدۇ دەيمىز. بۇنىڭ ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ بىزنىڭكى ئېتىقادىمىزنى، ئىمانىمىزنى رەسمىي مۇستەھكەملەش ئۈچۈن، مەيلى تەبىئىي پەن بولامدۇ، مەيلى ئىجتىمائىي پەننىڭكى نېمىلىرىنى بۇنى بىلىپ، جەزمەن قانداق، قانداق بولۇپ، بۇ قىلىش ئارقىلىق بىزنىڭكى، مانا، ئاللا مۇشتاق قىپتۇ، مۇنداق قىپتۇ دەپ بۇنى ئۈچۈن بىلىمىز. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىمانىمىزنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كۈچلەندۈرىمىز. بولمىسىچۇ بولمايدۇ. ھا، بولمىسا مۇشتاق ئوخشايدۇ دېسە، ھا، ئىشلارنى ئاپىرىپ، ۋاي، پالان مۇنداق دەپتۇ، بۇنىڭ نەزەرىيىسى ئانداقمىش. مانا، چوڭ مادا ئانى تارتىمىش، ما مانداق قىلىمىش، ياسما جىسىم مانداق بولىمىش دېسە، ھە دەپ كېتىدىغان گەپ. توغرا، شۇنداق قىلغىنى راست. شۇنداق قىلىدۇ زادى. ئاللا ئىشلار بەركەن. كىم قىلدى؟ كىم قىلىپ قويدى ئۇنى؟ يا ئۆزلۈكىدە شۇنداق بولدىمۇ؟ يا بىز كۈچ قىلىۋاتامدۇ؟ يەنى بۇ بىزنىڭكى ئاساس قىلىدىغىنىمىز شۇ، شۇ ئەمدى. بابۇن لا يەدرى مەتا يەجىئۇل مەتەرۇ ئىللاللا. بۇ بىر بابتۇر. بىلمەيدۇ، قاچانلىق كېلىدۇ يامغۇر، پەقەت ئاللاچۇ بىلىدۇ. دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە؟ باب. يەنى بىر يەرگە يامغۇرنىڭ كېلىپ ياغىدىغانلىقىنى مانا ھېچكىمچۇ ئاللادىن باشقا ھېچكىم بىلمەيدۇ. ئەمدى بىلمەي دېگەندىن كېيىن ھازىر ئەمدى، مەسىلەن، ھاۋا رايىدىن مەلۇمات بېرىش ئەھۋالى بار. بۇ بىلىدىغۇ. مەسىلەن، ئا يەردە يامغۇر ياغىدۇ، ما يەردە شامال بولىدۇ دەپ قويسا بولۇپ قالىدۇ. بۇنىڭكى بىلىشى نېمە؟ سەۋەبكە قاراپ بىلىدۇ. ھەرگىز ئۇ خىيالىي ئۇنى ھېچقانداق سەۋەبسىز نېمە قىلىپ بىلەلمەيدۇ. يەنى سەۋەب قاراپ نېمە قىلىدۇ؟ يەنى ئۇنىڭكى تەكشۈرۈش نېمىلىرى بار، ئەسۋابلىرى بار، ئەسۋاب قىلىش ئارقىلىق مانا ئاشۇنداق، بۇلۇتنى مۇنداق، يىراق يەرنى كۆرۈپ، تەتقىق قىلىپ، ئالاقە قىلىپ، ئا يەردە، ئا يەردە بۇلۇت كېلىۋاتىدۇ، يا ما يەردە شامال چىقتى، مۇنداق دېگەن، ھە، ئۇندىكى بۇلۇت كەلگەن، بۇنىڭكى تۈزلۈكى قانچە كېلىپتۇ، مانچە كىلومېتىر، ئۇنداق بولسا مانچە كۈنى، پالانى كۈنى ما يەرگە كېلىشى مۇمكىن دەپ تەخمىنگە ئاساسەن، مۇشۇنداق يامغۇر ياغىدۇ، يا ھاۋا تۇتۇلىدۇ، يا شامال چىقىدۇ، مانداق بوران چىقىدۇ دەپ بۇنى ئاساسەن شۇ دەيدۇ. بۇ ماددىنىڭكى ھېلىقى جىسمىگە قاراپ، بۇنىڭكى ھېلىقى ئالامىتىگە قاراپ بېرىلىدىغان خەۋەر. بۇنى ئىسلام دۇنياسىنىڭكى ئۆزىدە تەخمىن قىلىنىدۇ دەيدۇ. ئەمما كۇپۇرنىڭ ئۆزىچۇ مۇشتاق بولىدۇ دەيدۇ. چۈنكى نېمە؟ چۈنكى ئۇ كۇپۇر ئۇنىڭغا ئىشەنمەيدۇ. ئىشەنمەي، ماددىنىڭ نېمە بولسا مۇشتاق كېلىدۇ دەيدۇ. ئۇنىڭكى خەۋىرىنىڭكى 90% ئەتراپىدا دەيدۇ ئەمدى. يا ئۇنىڭدا يا جىق، مۇشۇ خاتا چىقىدۇ. خاتا چىقسا، شۇنىڭ ئىچىدە بىر ئىككى توغرا بولسا، ۋاي، بىلدى ئەمەسمۇ، مۇنى دەيدۇ. مانا بۇ. شۇڭا بۇ يەردە ئاللا تائالا يامغۇرنىڭكى نەگە بېرىپ، قەيەرگە ياغدۇرۇش، نەگە ياغىدىغانلىقىنى پەقەت ئاللا بىلىدۇ. ئەمما ئاللا بىلىدۇكى، يەنى ئۇ ئاسماندا بۇلۇت چىقىشتىن بۇرۇن، ئۇ يەردە ھاۋا بۇنداق قىلىشتىن بۇرۇن، ئاللىماقاچان ئاللا نەگە بېرىپ، نەدە، بۇلۇتنىڭ ئۆزىنى ھايداپ، نەدە يامغۇر ئاللا بىلىدۇ. ئۇنىڭدىنچۇ باشقىچە بىلمەيدۇ. ئەمما يامغۇر يېغىشتىن بۇرۇن ئۇنىڭ سەۋەبى بار. ئۇ نېمە؟ جەزمەن بۇلۇت بولۇشى كېرەك. بۇلۇت بىلەن ھاۋا نېمە قىلىش كېرەك؟ بىر يەرگە يامغۇر شەكلى قاپقارا بولۇشى كېرەك. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن شامال كىرىشى كېرەك. ھە، بۇ سەۋەبلەر بولغاندىن كېيىن ئاندىن كېيىن ئىنسانلار بۇنى بىلىدۇ. بۇ يەردە ئىنسانلار بىلىدىكى شۇنى بىلىدۇ. ئەمما ئاللا تائالا ئۇ نەرسە بولماي تۇرۇپ، مانا پالان ۋاقىت، پۇكۇن ۋاقىتنىڭ ئۆزىدە يامغۇر پالان يەردە ياغىدۇ دېگەن ئاللانىچۇ بىلىدۇ. بىز مۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز، ئېتىقادىمىزچۇ شۇ. ۋە دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىپ، خەمسۇن لا يەئلەمۇھۇننە ئىللاللاھ. مانا بەش ئىش باركى، بۇ بەش ئىشنىڭكى ئۆزىنى پەقەت ئاللا بىلىدۇ. ئاللادىن باشقا ھېچقانداق كىشى نېمە قىلمايدۇ، بىلمەيدۇ، دەپ مانا ئەبۇ ھۇرەيرە مۇشتاقچۇ دېدى. بۇ بەش ئىشنىڭ ئىچىدە يامغۇرنىڭكى قەيەردە ياغىدىغانلىقىنىڭكى ئۆزىنى پەقەت ئاللا نېمە قىلىدۇ؟ بىلىدۇ، دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇھەممەد ئىبن يۈسۈپ، دېدى مۇھەممەد. ھەدىس بايان قىلدى بىزلەرگە سۇپيان، سۇپيان بولسا ئابدۇللا ئىبن دىناردىن، ئابدۇللا ئىبن دىنار بولسا ئىبن ئۆمەردىن. دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، غەيىبنىڭكى ئاچقۇچى بەشتۇر. مىپتاھ. نېمە مىپتاھ دېگەن؟ مەن ئۆينى ئاچىدىغان، قۇلۇپنى ئاچىدىغان نەرسە نېمە دەيدۇ؟ ئەرەبچە مىپتاھ دەيدۇ. يەنى غەيىبنىڭكى ئاچقۇچى. يەنى ئاچقۇچ دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۆينى ئېچىپ، ئۇنىڭ ئىچىدىكى نەرسە بىلىدىغان گەپ دېگەن گەپ. يەنى غەيىبنىڭكى ئاچقۇچى بەش بولۇپ، بۇنى پەقەت ئاللا بىلىدۇ دېگەن گەپ. يەنى شۇ بەش نەرسە بار، ئۇ غەيىب بولىدۇ، غەيىبنىڭ نېمىسى شۇ. بۇنى پەقەت ئاللا بىلىدۇكى، ئۇنىڭدىن باشقا، يەنە باشقا نەرسە بار. بۇ ئاچقۇچ، بۇ مەركەز بۇ. بۇ مەركەز مۇشۇ بولغاندىن كېيىن ئۇنىڭدىن باشقا نەرسە ھەم ئاللا بىلىدۇ. بۇنىڭكى ئاساسى بەش نەرسىگە چوغلانغان. مانا بۇ نەرسىنىڭ ئۆزى پەقەت ئاللا ئۈچۈن بىلىدۇ. ئاللادىن باشقا ھېچقانداق نەرسە ئۈچۈن بىلمەيدۇ دېگەن گەپ. مانا قاۋۇم بىلمەيدۇ ھېچقانداق بىر كىشى ما يەكۇنۇ غەدەن، پى غەدىن. نېمە بولىدۇ ئەتە؟ ئەتە نېمە بولىدۇ؟ بۇنى ھېچقانداق بىر كىشى بىلمەيدۇ. پەقەت ئاللا بىلىدۇ. خوش، ئۇنداق بولغان بولسا، بىز مەسىلەن، ئەتىدە قىلىدىغان ئىشىمىز، ئۆگۈنلۈك قىلىدىغان ئىشىمىز، مەسىلەن، ھەپتىلىك، ئايلىق، يىللىق دېگەن ئىشنى پىلان قىلىمىز. بۇچۇ؟ بۇ پەقەت ئۆزىدىكى ھازىرقى ياشاۋاتقان شۇ ئەھۋالغا قاراپ، يەنى ماددىغا قاراپ، ھەممىنى ھازىرلاپ بولغاندىن كېيىن شارائىت بار، مانا قاراپ، ئۇنىڭ ئۈچۈن مەن ما ئىشنى قىلىمەن، بولىدۇ دېمەكچى. بۇنىڭ ئۈچۈن دېمەكچى. ئاللا تائالانىڭكى، مانا ئۇ يەرگە قالماي تۇرۇپ، ئاللا ئۇنى نېمە قىلسىز؟ مانا ھەممە نەرسە ئاللا ياراتقاندىن كېيىن زادى ئۇنى ئاللا تائالا يارىتىشتىن بۇرۇن نەچچە يۈز يىل بۇرۇن ئۇنى بىلىپ بولغاندىن كېيىن زادى ئۇ سەۋەب، پەسەپ دېگەندە ئۇ سەۋەب بىر نەرسە قارىماستىنلا ئۇ چاغدا ئاللا ئەتە نېمە بولغانلىقىنى نېمە قىلىدۇ؟ كەلگۈسىدە نېمە بولغانلىقى ئۈچۈن بىلىدۇ. بۇ ئىشنى ئۆزىنىڭكى ئىنسانلارنىڭكىدەك، مانا ئىنسانلار، ئۆزىنىڭكى ئاشۇ، تەجرىبىسى، شارائىتى ۋە ئۇنىڭكى بەزى سەۋەبلەرگە مانا قارىماستىن ھېچقانداق بىر ئىنسان ئۆزىنىڭكى كەلگۈسىدىكى ئىشنى بىلەلمەيدۇ. ئۇنى بىلەلمەيدۇ. بۇ ئېنىق. ئەمما ئاللا بۇنى نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. بۇ يەردە ئىنسانلارنىڭ ئەتە ئۆگۈن بىلىدۇ، كەلگۈسى مۇنداق ئىش بولىدۇ دېگەننىڭ ئۆزى، ئۆزى ياشاۋاتقان شۇ شارائىت، شۇ سەۋەب، شۇ ئىنساننىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ ئىقتىدارى، يەنى ئىمكانىيىتى ياكى بارغانغا ئاساسەن، مۇنداق بىر تەجرىبىگە ئاساسەن دەيدىغان گەپ. بۇنى بىلىپ كەتتى دېگىلى بولمايدۇ. يەنە بىلمەيدۇ، يەنە ھېچقانداق بىر كىشى ئانداق بىر نەرسىكى بولىدۇ، ئۇ نەرسە ئاياللارنىڭكى رەھىمىنىڭ ئىچىدە بولىدۇ. مانا، رەھىمىنىڭكى ئىچىدىكى بولغان ئەركەك بولامدۇ، ئايال بولامدۇ، بۇنى نېمە قىلمايدۇ، بۇنى بىلمەيدۇ. مەيلى قىزمۇ، مەيلى، ئەركەكمۇ، بۇنىچۇ پەقەت ئاللا بىلىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە ھازىرچۇ بىلىدۇ. ھازىر مانا پەن تەرەققىي قىلىپ بىلىپ كەتتى. ۋاي، مۇنداق سېپ مانا ئوغۇلكەن. بۇنىڭكى بىلىشلىك ئۆزى مەلۇم، يەنى شۇ ئايالنىڭكى رەھىمىسىنىڭ ئىچىگە شۇ مەنى چۈشكەندىن كېيىن مەلۇم مۇددەت، مەلۇم بىر ۋاقىت ئۆتىدۇ. ئۆتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ يەردە ھەر خىل ئەزالار مانا ئاشكارا بولىدۇ. ئەزالار ئاشكارا بولغاندىن كېيىن، ئاشكارا بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ئەرلەرنىڭكى، ئوغۇلنىڭكى، قىزنىڭكى دەپ، مانا بەزى يۈزىدىكى جىسمىي ئەزاسىغا قاراپ، ئاندىن كېيىن بۇنى تەكشۈرۈپ، بۇنى بىلەلەيدۇ. ئۇ قانچە يېتىپ كېتىدۇ؟ بىر قانچە ۋاقىت ئۆتىدۇ. بىر قانچە ئۆتۈپ، رەسمىي جان كىرىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ، ئۇنى بىلىدىغان گەپ. ئەمما ئاللا تائالا بۇنىڭكى ئالدىدىكى زادى ئەرنىڭكى ۋۇجۇدىدا تۇرۇپ، ئايالنىڭ ۋۇجۇدىدا تۇرۇپ، تېخى مەنى ئىككىسى ئۇچقاشمىغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، ھەتتا ئۇچقۇشنىڭكى كېيىنلا، ئۇچقۇشنىڭكى ئالدىدا ھەم كېيىنلا ئىككىسى بىر يەرگە كەلگەندە قىز ياكى ئوغۇل بولىدىغانلىقىنى ئاللىماقاچان زادى ئەزا چىقىپ بولۇشتىن بۇرۇن نېمە قىلغان گەپ، ئۇنى بىلىپ بولىدىغان گەپ. مانا بۇنى ھېچكىم نېمە قىلالمايدۇ، بىلالمايدۇ. ئەمما بۇنىڭكى سەۋەبلىرىنى بىلىدۇ. مەسىلەن، ئىنسانلار، مەسىلەن، ئوغۇل بالا تۇغۇلۇشتا، مەسىلەن، ئوغۇلنىڭكى، مەسىلەن، ئىسپىرتنىڭكى ئۆزى، شۇ رەھىمگە چۈشكەن ۋاقىت ئۆزىدە ناھايىتى كۈچلۈك مۇنداق كېلىش كېرەك، ئالدىن مۇنداق بولسا قىز بولىدۇ، مانا مۇنداق بولسا دەيدىغان، بۇ بىر تەجرىبىگە ئاساسەن دېيىلىۋاتقان گەپ. بۇ ماددىنىڭكى ھېلىقى تاشقى كۆرۈنۈشكە قاراپ. ئەمما ئاللا تائالا ئۇنىڭغا قارىماستىن نېمە قىلغان گەپ، بۇنى چۈشۈپ بىلىدىغان گەپ. بۇنى ھېچكىم بىلالمايدۇ. يەنە بىلالمايدۇ نەپس. مازا تەكسىبۇ غەدەن. نېمە قىلىدۇ ئۇ نەپس ئەتە؟ يەنى كەلگۈسىدە، يەنى ئەتە نېمە ئىش قىلىدۇ، بۇنى ھېچكىم بىلمەيدۇ. پەقەت ئاللاچۇ بىلىدۇ. مانا بۇ بىزنىڭ تەجرىبىمىز ناھايىتى جىق. ئەمما بىز ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك، ئۇ چاغىمىزدا ئەتە ما ئىشنى قىلىمەن، ما ئىشنى بولۇشى مۇمكىن دەيدۇ، بۇ تەخمىن. رەسمىي بولىدۇ دېمەيدۇ. ئەمما ھېلىقى شارائىت، سەۋەب، ئۇنىڭكى، ئەھۋالىغا قاراپ رەسمىي بولىدىغانلىقىغا شارائىت ھەممە نەرسە قىلىپ بولغاندىن كېيىن بولىدۇ دەيدۇ. بۇ سەۋەبكە قاراپ، ئۇنى ئالدىن ئالا بولۇپ بولغان نەرسىگە قاراپ دەيدىغان گەپ. ما ئاللا تائالا ئۇنى قىلمىسىمۇ زادى ئاللا نېمە بولغانلىقىنى نېمە قىلىدۇ، بىلىدۇ. يەنى دېمەك، ئىنسانلارنىڭكى بىلىشى چەكلىك، ئاللانىڭچۇ چەكسىز. يەنە بىلمەيدۇ نەپسى قايسى زېمىندا نېمە قىلىدۇ، مەن ئۆلىدۇ. بۇنى ھېچقانداق نەپسى نېمە قىلمايدۇ، بىلمەيدۇ. توغرا، ئىنساننىڭكى ئۆزى نەدە تۇغۇلغان بولسا، شۇ يەردە مەن ئۆلۈپ كېتىشنىڭكى ئەھۋالى نېمە ئۇ؟ يۈزى نېمە ئۇ؟ جىق. بۇ نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەم بىر يەرگە بارمايدۇ، توغرا. بۇ ئۆزىنىڭكى ما ئەھۋالغا قاراپ بىلگىنى. ھە، مۇشۇ يەردە ئۆلىدۇ دەيدۇ، توغرا، ئۆلىدۇ. لېكىن ئۇ ئۆلگىنە مۇشۇ يەردە ياشاپ كېتىۋاتقانغا قاراپ ئۆلىدۇ. لېكىن بۇ ئادەمنىڭكى ئۇ ياشاشتىن، مەسىلەن، بۇرۇن بىر يەردە، بىر يەردە ياشاپ، يەنە بىر يەردە ئۆلۈپ قالغان بار، يەنە بىر يەردە بۇنى نېمە قىلمايدۇ؟ بۇنى بىلمەيدۇ. ئىنساننىڭكى ما بىلىشلىكى ئۆزى، ئۆزىنىڭكى ھازىر دېگىنىمىزدەك، ئۆزىنىڭكى ئەھۋالى سەۋەبىگە قاراپ، ئاندىن كېيىن بۇ بىلىدۇ، ھە، ما يەردە ئۆلىدىكەن، ئا يەردە. ئەمما بۇنى قارىماي تۇرۇپ، ئۇنى ھېچقانداق نېمە قىلالمايدۇ، بىلمەيدۇ. شۇڭا ئاشۇ يەردە تۇغۇلۇپ چوڭ بولغان ئادەم نەچچىسى ئۇقماي باشقا يەردە ئۆلۈپ قالغان ئىشچۇ بار. بۇ دەيدۇ. ۋە يەنە بىلمەيدۇ ھېچقانداق بىر كىشى قاچانلىق كېلىدۇ يامغۇر. يامغۇر قاچانلىق كېلىدۇ، بۇنى ھېچكىم نېمە قىلمايدۇ، بىلمەيدۇ. پەقەت ئاللاچۇ بىلىدۇ. ئەمما مانا ھاۋا رايىدىن ئالدىن مەلۇمات بېرىش دېگەنىدەك، ۋا ئانداق بوپتۇ، يامغۇر ياغدى دەپ، بۇلۇت ۋە ھاكازا مۇشۇ كەلدى، ئايادا كېپتۇ، مانا كىلومېتىر ماڭسا مايا كەلدى دېگەنىدەك، بۇنداق ئەھۋاللارنى بىلىدۇ، ئەمما بۇنىڭ باشقا نەرسىنى بىلەلمەيدۇ. ئاللا تائالاچۇ ئۇنىڭ سىزىمى نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ ئاللىۋاقاچان بىلىپ بولىدۇ. مانا بۇنىچۇ دەيمىز. ئانداق بولغاندىكىن، مانا يامغۇرنىڭكى قاچانلىق كېلىشىنىڭكى ئۆزى پەقەت ئاللا بىلگەن بولغاندىكىن، ئىلىم ئاللانىڭ قۇدرىتى بولغاندىكىن سىز قانداق قىلىڭ؟ بۇنىڭغا مانا ئاللاغىچۇ دۇئا قىلىڭ. مانا ياخشى يامغۇر بولۇشىنى، ئاپەت، قۇرغاقچىلىق دېگەنلىكتەك بۇنىڭ بولماسلىقى ئۈچۈن ئاللاغا نېمە قىلىڭ؟ دۇئا قىلىڭ دېمەكچى. شۇنىڭ بىلەن ھازىرقى مانا كىتابۇل ئىستىسقا دېگەن مۇشۇ كىتاب نېمە قىلدى؟ مانا تۈگىدى. شۇنىڭ بىلەن بۇ بابتىكى ئۆزى مانا 40 ئەتراپىدا ھەدىس باركەن، مەيلى مەرپۇ، مەيلى مۇئەللەق بولسۇن. مۇشۇنىڭ بىلەن كىتابۇل ئىستىسقا تۈگەپتۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.